مېنىڭ تۇغۇلغان ۋاقتىم 1960-يىلى 10-ئايدا تۇغۇلۇپتىكەن، ئاتۇش شەھىرىدە. دادام مەن تۇغۇلغان ۋاقتىدا شۇ ۋاقىتتا كادىر، تاشقى سودا دەيمىزغۇ، ھېلىقى تېرە، ئۈچەي، يۇڭلىرىنى باشقۇرىدىغان ئىدارىدە تېخنىك بولۇپ خىزمەت قىلاتتىكەن دادام. بىز تۇغۇلغان ۋاقىتلار ئىنتايىن ئاچارچىلىق، ئاشۇ شۇنداق بالايىئاپەت، خىتاي كوممۇنىستلىرىنىڭ غالجىرلىقى تۇتۇپ، بالايىئاپەت شۇ ۋاقىتتىن بارتىكەن، شۇ ئاچارچىلىقتا تۇغۇلۇپتىكەنمەن. شۇنىڭ بىلەن دادام شۇ 1966-يىللىرى ھېلىقى مەدەنىيەت ئىنقىلابى دېگەن بىر ۋەقە. سەن ئاڭلىغانسەن ئەمدى، بار، بىزلەر بىلىمىز ئۇنى. مەدەنىيەت ئىنقىلابى دەپ دادامنى شۇ ھېلىقى زەربە بېرىدىغان كاتېگورىيەگە كىرگۈزۈپ، يېقىنلىرىدىن بىرسى مۇشۇ سىياسىي ئورگاندا ئىشلەيدىغان بىرلىرى سېنىڭ مۇشتا سېنىڭ ئۈستۈڭدىن خەتەر بولۇۋاتىدۇ. سەن ئۆزۈڭنى بىر يەرگە دالدىغا ئال دەپتىكەن. شۇ 66-يىلى دادام ئەتىگەندە قوپساق ئۆيدە يوق. ئاخشىمى ياتقاندا باتتى، ئانام بىلەن دادام. ئەتىگەندە قوپسام، مەن شۇ ۋاقىت قانچە ياش دېسە، 5 ياشكەنمەن شۇ. 5 ياشتا، 60-يىلى 10-ئاي، شۇ 5.5 ياشقا كىرگەن ۋاقتىم كەلدى. شۇ تاغ ئارقىسى دەيدىكەن ۋاقتى، شۇ غۇلجا دېگەننى بىلمەمتىكەن، شۇ تاغ ئارقىسى دەيدىغان دەپ، شۇ تاغ ئارقىسىغا چىقىپتىكەن دادام. ئانام بىلەن بىر ئۇكامنى ئېلىپ. شۇنىڭ بىلەن ئۇ 66-يىلى غۇلجىغا كەلسە، غۇلجىدىمۇ ھېلىقى خۇڭزاخۇي، چيۇخۇي دېگەن شۇ مەدەنىيەت ئىنقىلابى ئىككى گۇرۇپپا قوراللىق كېچىچە ئۇرۇش بولىدىغان، كوچىنىڭ ھەممە يېرىدە تاڭ ئاتسا نەچچە ئادەم ئاشۇ يەردە ئۆلەپتۇ، ما يەردە ئۆلەپتۇ دەيدىغان ۋەقەلەر يۈز بېرىۋاتقان ۋاقىتلاركەن. شۇنىڭ بىلەن بۇ غۇلجا دېگەن يامان نېمىكەن، ھازىر قالايمىقانكەن. بىز مۇشۇ تېكەستە، ئۇ يەردىمۇ تېكەستە شۇ بىزنىڭ يۇرتلۇقلار باركەن، شۇلار تەلەپ قىلىپ، تېكەستكە شۇ 66-يىلنىڭ ئاخىرى، 67-يىلدا تېكەستكە چىقىپتىكەن. كېيىن ئانا 2 يىلدىن كېيىن مەن، مېنىڭ ئاكام بىر ھەدەمنى ئېلىپ، بىر سىڭلىمنى ئېلىپ، بىز 68-يىلى شۇ ئاتۇشتىن ئاشۇ ئاكام ئېلىپ بىزنى ئاشۇ تېكەستكە چىقتۇق. تېكەستكە چىقساق شۇ دادام، ئانام شۇ تېكەستە بىزنى كۈتۈۋالغان. شۇ تېكەستە ئەمدى شۇ 28 يىل تۇردۇق ئۇ يەردە شۇ. ئاساسەن نېمە قىلدۇق دېسەك، ئەمدى ھېلىقى ۋاقىتلاردا شۇ يېزىدا ئىشلەيتتۇق ئەمدى. مەجبۇرىي ھېلىقى مەن 8 ياشقا كىرگەن ۋاقتىمدا مەكتەپ يېشىمدە مەكتەپ شۇ غۇلجىنىڭ ئاشۇ تېكەسكە چىقساق، ئۇ تېكەستىن 1 يىلدىن كېيىن قالايمىقان بولاپ، 2 يىلدىن كېيىنمىكىن، يەنە ھېلىقى مەدەنىيەت ئىنقىلابىنىڭ ئايىغى تېكەس ناھىيەسىدىن 50 كىلومېتىر تاغنىڭ ئىچىدە بىر قىرغىزلار ياشايدىغان تېخىمۇ بىر سەھراغا بىزنى سۈرگۈن قىلدى. بۇ سۈرگۈنلۈك ھاياتىنى بىلىدۇ نۇرغۇن ئادەملەر، مۇشۇ غۇلجا شەھىرىدىن، ئۈرۈمچىدىن، مۇشۇ ئىقتىسادىي ياخشىراق، باي، مەدەنىيەتلىك، بىلىملىك دېگەن ئادەملەرنى سۈرگۈن قىلغان ۋاقىتلار. شۇ ۋاقىتتا بىزنى شۇ تېكەسنىڭ بىر سەھراسىغا سۈرگۈن قىپتىكەن، 70-يىلى. شۇ يەردە ئېسىمدە بار مېنىڭ شۇ. شۇ ئاتا-ئانىڭىز نېمە ئىش قىلىدىغان ئادەملەردى؟ دادىڭىز، ئاپىڭىز ھەققىدە ئازراق، ئاپام دېدىمغۇ، دادام ھېلىقى ئاتۇشتىكى ۋاقىتتا شۇ تاشقى سودا دېگەن ئىدارىدە ئىشلەيتتى، تېخنىك. شۇنىڭ بىلەن مەدەنىيەت ئىنقىلابىنىڭ زۇلۇمىدىن بىر كېچىدىلا ئۇ دادامنى ھېلىقى تۇتىدىغان قارا تىزىملىككە كىرگۈزگەندىكىن بىر يېقىنى دەپ قويۇپ، شۇ سەۋەبتىن گەپ قىلمايلا، ھېچكىمگە دېمەي، ئوغرىلىقچە تاغ ئارقىسىغا غۇلجىغا قېچىپ چىققان. قېچىپ چىققاندىن كېيىن غۇلجىدىكى قالايمىقانچىلىق، ئۇنىڭدىن تېكەسكە چىقىپ، شۇ دېھقانچىلىق يېزا. ئۇ يەردە شۇ ۋاقىتتىكى ئەھۋالدا شۇ ھەممە ئادەم دېھقان يېزىدا ئىشلەيدۇ ئەمدى. شۇ دادام شۇ بىزنى يېزىدا ئىشلەۋاتقان ۋاقىتتا كۈتۈۋالغان. ئۇ يېزىدىن تېخى ئەمدى ماكانلىشىپ ئىشلەۋاتساق، 70-يىلى يەنە بالايىئاپەت قىلىپ، ناھىيەدىن تېخىمۇ يىراق سەھراغا سۈرگۈن قىلىدىغان ھاياتقا توغرا كەلدۇق بىز يەنە. دېمەك، شۇغىنىم شۇ، ئۇ تېكەستىن سۈرگۈن قىلىپ، بىر قىرغىزلارنىڭ ياشايدىغان يەرگە چىقىپ، ئەشۇ يەردە مەكتەپكە كىرگەنمەن. شۇ 8 ياشقا كىرىپتىكەنمەن شۇ ۋاقىتتا. مەكتەپكە كىرىپ 3 ئاي ئوقۇدۇم. ئەمدى ئىسمىمنىمۇ تېخى يازالمايتتىم مەن. 3 ئاي ئوقۇغاندا يازالامتىمكى. قىرغىزچە مەكتەپ، ئۇيغۇرچە مەكتەپ ئەمەس. 3 ئايدىن كېيىن شۇنىڭ بىلەنلا شۇ يېزىنىڭ باشلىقى شودىجاڭ دەيمىزغۇ، خىتايچە شودىجاڭ، يېزا باشلىقى. كېلىپلا ماڭا ئوخشاش ئاشۇنداق ئىش، مۇنداق جانلىقراق كۆزىگە مۇشۇ ئىشلىيەلەيدىگەننى قاراپ، يەتتە-سەككىزىمىزنى كېلىپلا ئاتقا مۇشۇنداق ئېسىمدىن چىقماي، مۇشۇنداق مىندۈرۈپلا كەينىمىزگە ئىككىدىن، ئىككىدىن مۇنداق كۆتۈرەپلا بىزنى شۇ مەجبۇرىي ئەمگەككە كەتكەن. ئاشۇنىڭ بىلەن 11 يىل مەجبۇرىي ئەمگەك قىلدىمغۇ مەن. قانچە ياش ۋاقتىڭىزدا شۇ؟ شۇ 8 ياش، 8.5 ياش ۋاقىتلىرىم. ئەمدى ھازىر ماۋۇ فىلىمنى كۆرۈۋاتقانلار بۇ 8.5 ياشلىق بالا نېمە ئىش قىلالايدۇ دەپ سوراپ قېلىشى مۇمكىن. بۇ نېمە ئىش قىلدۇق دېسە، ئۇ ۋاقىت ھېلىقى، ئۇ ۋاقىتنىڭ دېھقانچىلىقى، چوڭلار ئۆكۈزگە ھېلىقى ساپاننى قوشىدۇ. يەرنى ئاغدۇرىدىغۇ، مۇنداق ئۆرۈيدۇ. ئالتە دانە ئۆكۈزنى قوشاپ تاغنىڭ ئۈستىدە بىناملىق تېرىيدىكەن. ئۇ چوڭلار يەرنى ئۆرۈيدۇ، بىزدەك ما كىچىكلەر ئۆرۈپ بولغان يەرگە بىر ئادەم ئاتنىڭ ئالدىغا يېرىم تاغا بۇغداينى ئېلىپ، مۇنداق ئۇرۇقنى چېچىپ ماڭىدۇ. ئۇ ئۇرۇق چاچقاندىن كېيىن بىز ئاتقا ھېلىقى تۆمۈر تىرناق دېگەن بىر نېمە بار، تىرناق. مۇنداق تاتىلاپ ماڭىدۇ. بىر ئات بىرنى سۆرەيلى، 1 مېتىر كەڭلىكتە 1 مېتىر مۇنداق كۋادرات، نەق 1 مېتىردە 1 مېتىر. ئاش تىرناق يەرگە ئاش نېمە قىلىپ، ئۇرۇقنى كۆمۈش كېرەك. بىز ئاتقا سۆرىتىپ، ئۇرۇقنى كۆمەتتۇق. ئەتىيازدا. ئۇ بۇغداينى تېرىپ بولغاندىن كېيىن چۆپ پىشىدۇ. چوڭلار چۆپنى ئورايدۇ. چۆپنى، ئورىغان چۆپنى قۇرۇغاندىن كېيىن بىز ئۇنى خامانغا توشۇيمىز. چۆپنى ئوراپ بولغاندىن كېيىن بۇغداي پىشىدۇ. بۇغداينى چوڭلار ئورايدۇ. بىز ھېلىقى ئۆكۈزلەر بىلەن مۇنداق بىر چانىغا ئوخشاش نېمە بار، ئىككى ياغاچنى كەينىگە ئۆكۈزگە قوشۇۋېلىپلا، ھارۋا ئەمەس ئۇ چانىچۇ. ئاشۇنىڭغا بېسىپ بۇغداينى خامانغا دۆلەيتتۇق. قىشتا ئانىڭدىكى 10-ئايدىن كېيىن قىشىنچە شۇ خاماننى تۆت ئادەم بىر خاماننى ئۈستى، مەن تۇلۇق ھەيدەيتتىم، ئاتنى ھەيدەپ، تۇلۇقنى بۇغداينى. ئاشۇنداق ئەمگەك بىلەن 10 يىل كەچتىم. 11 ياشتىن كېيىن، ئانىڭدىن كېيىن دادامنىڭ ھېلىقى دېڭ شياۋپىڭ دېگەن كاپىر ھوقۇققا چىقىپلا، ھېلىقىندا بۇرۇن خاتالاشتى، ئاشۇنداق جازا بەرگەن كادىرلارنى ئەسلىگە كەلتۈرىمىز دېدىغۇ. شۇنىڭ بىلەن دادام شۇنىڭ بىلەن 79-يىلى ئاتۇشقا كەتتى. شۇ ئاشۇ ھېلىقى ئۆزىنىڭ تاشلاپ چىققان خىزمىتى بار، تاشقى سودا دېگەن ئىدارىغا. ئۇ يەرگە بېرىپ دادامنىڭ خىزمىتىنى ئەسلىگە كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن دادام 2 يىل ئىشلىدى ئۇ يەردە. 2 يىل ئىشلىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار دەپتۇ، دادام دېسە، مۇشۇ بالىلىرىڭنى ئېلىپ مۇشۇ غۇلجىدىن كەستىم، مۇشۇ يەرگە يېنىپ كەل دەپ تەلەپ قىپتۇ. دادام ئەمدى ئۇ ۋاقىت بىز ئەمدى غۇلجا دېگەنگە ئۇزۇن يىل بولۇپ كەتكەن، يەرلىشىپ كەتكەن. بولغاندىن كېيىن دادام مەن كېلەلمەيمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن مەجبۇرىي دادامنى ئاشۇ زور ئاران زور يالۋۇرۇپ يۈرۈپ خىزمىتىنى تېكەسكە يۆتكەپ كەلدى دادام. 81-يىلى يۆتكەپ كەلدى. شۇنىڭ بىلەن بىز ھېلىقى 11 يىللىق مەجبۇرىيلىق يېزىدىكى ئەمگەكتىن شۇ دادامنىڭ خىزمىتى ئەكسىگە كەلگەندىن كېيىن 81-يىلى مەن قۇتۇلدۇم. شۇ ۋاقىتقىچە مەن شۇ يېزىدا ئىشلەيتتىم. مەن 8,5 ياش، 9 ياش دېسەكمۇ، 11، نەق 20 ياشقا كىرگەندە مەن مەجبۇرىي ئەمگەكتىن قۇتۇلۇپتىمەن. 11 يىل ئىشلەپ. نېمە ئىش قىلاتتىڭىز ئاشۇ 11 يىللىق ئەمگەكتە؟ يەنە ئازراق. مېنىڭ ئاشۇ ئېسىمدىن چىقمايدىغان بىر نەچچە خىل ئىش بار. بىر نەچچە خىل ئىشنىڭ ئىچىدە بىرسى 71-يىلى بىزنىڭ ئاشۇ غۇلجىنىڭ، ئەمدى باشقا يەرلەردە، غۇلجىنىڭ باشقا ناھىيە بولدىمۇ؟ تېكەس ناھىيەسىنىڭ ئاشۇ بىز تۇرۇۋاتقان يەردە چاشقان ئاپىتى بېسىپ كەتتى. ھېلىقى ياتساق، ئۆيدە ياتساق، كېچىچىمۇ چاشقان دېگەن قوينىمىزغا كىرىپ، 20-30 چاشقان مېڭىپ يۈرۈپ، بىز ئۇخلاپ، ئاشۇ چاشقاننىڭ ئىچىدە يېتىپ قوپتۇق، ئاشۇ بىرەر يىلچۇ. چاشقان يىلى بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن مەن ئاشۇنداق كىچىكتە، تېخى شۇ 71-يىل بولسا، 9 ياشتىن ئېشىپتىمەن ئەمدى. بىر يىلدەك بولدى-دە بىزگە. ھېلى خامان تېپىمىز، ئۇ خامان تېپىدىغان يەر، ئۇ بىر مەھەللە ئەمەس، بىر تاغنىڭ ئۈستىدە ئادەم يوق يەردە قىلىمىز. شۇنىڭ بىلەن ئىككى چوڭ ئادەم بارتتى، بىرسى قىرغىز، بىرسى قازاق. بۇلار ھېلىقى ئات بولغاندىن كېيىن ئۇلار كەچ بولغاندا ئۆيگە كىرىپ تاماق يەپ چىقىمىز دەپ ئۆيگە كېتىپ قالدى. مەن كېتەلمەيمەن، چۈنكى مېنىڭ ھەم ئېتىم يوق، ھەم كىچىك بىر دەريا بار ئۆتىدىغان. ئۇ دەريادىن مەن ئۆتەلمەيمەن. ئات بولۇشى كېرەك، مەندە ئات يوق. شۇنىڭ بىلەن بۇلار شۇ ئىككىلىسى كەچ بولغاندا ئۆيگە كەتتى-دە، سەن خاماندا تۇرۇپتۇ دەپ. قاراڭغۇ چۈشتى. بىر ۋاقىت ھېلى بىز خاماننى بۇغداي دېگەننى سورۇپ، ھېلىقى تەييار قىلىپ، تاغارغا ئۇسىدىغان قىلىپ دۆلەپ قويغانتۇق. ئۇ خاماننىڭ ئەتراپىدا ئوچۇقچۇ. ئوچۇق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ھېلىقى ياۋا ئاتلار يامان جىق. ياۋا ئات ئەمەس، ئەمدى شۇ يېزىنىڭ ئاتلىرى ھېلىقى. يىلقى دەپ قويىمىز، ھېلىقى 20-30 تۇغىدىغان مۇنداق بايتالنى بىر ھېلىقى ئەركەك ئات باشقۇرىدىچۇ، بۇنى بىر گۇرۇپ ئەمدى بۇلار 30دىن، 29دىن بولىدۇ. بىر ۋاقىت قاراڭغۇ چۈشكەن ۋاقىتتا بۇ ئات مۇشۇ خاماننى بېسىپ كەتتى-دە. مۇشۇ خاماننى بېسىپ كېتىپ، شۇنىڭ بىلەن ۋاي بۇ بۇغداينى يەپ كەتتى بۇ ئاتلار، بۇ يىلقىلار دەپ مۇشۇ ئۆزەم دېگەن پەرىشان بولۇۋاتىمەن. بىزنىڭ ياتىدىغان يېرىمىز گەمە. گەمە كىرسەم چىراغ يوق، ھېلىقى چاشقاننىڭ ئىچىدە، ھېلىقى چاشقاننىڭ مىدىر-مىدىر مۇشۇ كىرسەملا بەدەنلىرىمنىڭ ئىچى، كىيىملىرىمنىڭ ئىچىگە كىرىپ، يا ئۇ يەردە ياتالمايمەن، تالاغا چىقسام بۇ يىلقى. ئاشۇنداق پەرىشان بولۇپ، شۇنىڭ بىلەن بۇ بىر ۋاقىتتا شۇ گەمىنىڭ ئىچىگە كىرىپ، ئاشۇ پەرىشانلىق تۇرسام، چوڭلار ھېلىقى ئۆيگە كەتكەنلەر كەلدى. كېلىپ شۇنىڭ بىلەن ئۇلارغا مەن ئۆزەمنىڭ ھېلىقى پەرىشانلىقىنى ئۇنتۇپ قالغان گەپ، مەن ئۆزەمنىڭ ئۇنتۇپ قېلىپ، بۇغداينى ئات يەپ كەتتى. بۇغداينى يەپ كەتتى، مانا يىلقى بولدى ئىشتى دېسەم، شۇنىڭ بىلەن ئىككىسى كېلىپ مۇشۇ ئات بىلەن تالاغا چىقىپ قوغلاپ، مۇشۇ ئات دېگەن ئەتراپقا قارىسا بىرمۇ يىلقى يوق. ھېلىقى بىر مىنۇتنىڭ ئالدىدا مەن كۆرگەنلىك ئاتلار يوقمىش. ئە، بۇ كەلدى، يېدى دېسەم مانا ئۇنىماي. شۇنىڭ بىلەن بۇ تاڭ ئاتقاندا قارىساق، ھېلىقى بۇغداي شۇ پېتى تۇرۇپتۇ. دېمەك، مېنى ھېلىقى قارا بېسىپتۇ-دە، جىن كۆرۈنۈپتۇ كۆزۈمگە. مەن ئۇ جىننىڭ كۆرۈنگىنى ئۇ كېچىدە ئاتنىڭ بۇغداينى يەۋاتقىنى ئېسىمدە يوق. مەن بۇغداينى قوغدايمەن دەپ، ھەلەكچىلىك بىلەن ئۆزۈمنى ھېلىقى قوقۇش پوقۇش دېگەنمۇ بولماپتۇ-دە. شۇنىڭ بىلەن ئەتىسى ئۇنىڭدىن كېيىن قارىساق، ھېلى بۇغدايلار جايىدا تۇرۇپتىكەن. شۇ ئىش شۇنداق ئېسىمدىن چىقمايدۇ ئەمدى، ئەمدى. شۇنداق تەسىر قىلىپ كەتتى ماڭا شۇ ئىش. شۇ ھەر كۈن قىلىدىغان ئىشىمىز نېمە دېسە، چوڭ كىچىك ھەممە ئادەمنىڭ قىلىدىغان ئىشىمىز، كېيىنكى ۋاقىتلاردا ئەتىياز بولغاندا، 10-ئايدىن كېيىنلا ئۇ يەردە قىش بولىدۇ ئەمدى. دە، ۋاقتى قىش بالدۇرلا چۈشۈپ كېتىدۇ. قىشىنچە مۇشۇ ھەممە ئادەم ئۆزىنىڭ ھارۋا ئۆزىنىڭ، ئېشەكمۇ ئۆزىنىڭ، تاغدىن ئوغۇت توشۇيمىز، مەجبۇرىي ئوغۇت توشۇيمىز. كۈندە بىر قېتىم ئوغۇت توشۇش ۋەزىپىمىز بار. مۇشۇ قار ياغامدۇ، تاش ياغامدۇ، سوغۇق 30 گرادۇس، 35، ئۇنىڭ بىلەنمۇ كارى يوق. بىز بىر كۈندە تاغقا چىقىپ، ئەتىگەن قالسا چىقىپ، بىر ھارۋا ئوغۇتنى ئېتىزغا ئەكېلىشىمىز كېرەك. ئۇ مەجبۇر ئەمدى. ئۇ ئېشەكنىڭ يېمى بىلەن كارى يوق يېزىنىڭ، ھارۋا بۇزۇلۇپ قالسا كارى يوق. بىزنىڭ ئەكەلمىسەك بىز جازا. ياكى جازا بېرىدۇ، يا سولايدۇ-دە ئەمدى. قىشتا مۇشۇنىڭ بىلەن ئۆتىدۇ بۇ دېھقانلارنىڭ كۈنىمىزچۇ. ئەتىياز بولغاندا نېمە قىلىدۇ؟ يەر ھەيدەيدۇ. ئانىڭدىن كېيىن بىزگە ئوخشاشلا ئاياللار ئۆستەڭ چاپىمىز. ھېلىقى بۇغداي تېرىيدىغۇ، كەتكەن غۇلجىنىڭ ئېتىزلىرى، كەتكەن ئېتىز بولغاندىن كېيىن، بۇغداينى تېرىپ بولغاندىن كېيىنلا ئېرىق تارتىمىز. ھېلىقى سۇنى، ھەممە يەرگە سۇنى تارتىش ئۈچۈن ئېرىق تارتىدىغۇ. ئېرىقنى، ئاشۇ ئېرىق چاپىمىز ئەمدى. ئانىڭدىن كېيىن يەنە ئەتىيازدا قىلىدىغان يەنە بىر ئىش بار، چوڭ ئۆستەڭ، ئانا ئۆستەڭدىن سۇ كېلىدىغۇ. ئۇ قىشىنچىلىق تاش لاتقا بۆلەپ توشاپ كەتكەندىن كېيىن، بۇنى يەنە نۇرغۇن ئىنسانلار ئەتىيازدا ئەڭ ئاز دېگەندە بىر يېرىم ئاي شۇ ئۆستەڭنى تازىلايمىز دەپ، مۇز، توڭ، جوتۇنلار بىلەن ئاشۇنى چېپىپ، ئاشۇ ئۆستەڭنى ياسايدۇ ئەمدى. ھاشا. ھاشا ئەمدى، ھاشا. يا قورساق تويغۇدەك نانمۇ يوق، ئۇكام، ئۇنىڭغا نان، باشقا پۇل ئۇنداق ئەمەس. ئۇ ئەمگەككە چىقمىساق، جازا ئالىنىمۇ. پىپەن قىلدىغۇ ھېلىقى. شودىنىڭ ھېلىقى ھەپتىدە ئىككى قېتىم ئاچىدىغان يىغىنىغا ئولتۇرغۇزۇپ قويۇپ پىپەن قىلدىغۇ، سەن ئەمگەكنى ئوبدان قىلمىدىڭ دەپ. ئاشۇنداق قاتتىق ئەمگەك قىلىدىغان، ئاشۇنداق نۇرغۇن ئادەملەر پىپەن قىلىدىغان، ئاشۇنداق ئۆزۈم كىچىك تۇرۇپ، مەن ھەر يىلى ھېلىقى مېنى ئوبدان ئىشلىدى دەپ مۇكاپاتلايتتى. كەتمەن بىلەن، ئوغاق بىلەن، سۈپۈرگە بىلەن مېنى مۇكاپاتلايتتى. ھە، مۇشۇ يېزىلاردا ئىشلەپتىمەن، ئەڭ ھېلىقى ئېسىمدىن چىقمايدىغان ئېغىر ئەمگەك. بىرىنچىسى، مۇشۇ كالا باقماق يامان تەسكەن. كالا. مەن شۇ يېزىدىكى 60-70 ئائىلىلىكنىڭكى كالىسىنى باقاتتىم. بىر 6 ئاي باقتىم ئۇنى شۇ. كالا باقماق ئەڭ تەس ئىشكەن. ئۇنىڭدىن قالسا مۇشۇ خاڭدىن كۆمەر كولاپ، خاڭدىن كۆمەر چىقىش يامان تەسكەن. كۆمەر، ئەمدى ئۇ ۋاقىتتىكى نېمە، ئىشلەش قوراللىرى يامان قالاق بولغاندىكىن، ئۇ كۆمەر دېگەن ئاشۇ زەمبىلگە سېلىپ ياكى ئىككى ئادەم ئاشۇ چوڭقۇردىن ئاشۇ ئېگىلىپ يۈرۈپ ئەچىقىدىغان گەپكەن. بۇ ئىشلارنى قىلىشقا چوڭلار يوقمىتى ياكى كىچىك بالىلار، چوڭلار ھەممىسىنى چوقۇم مۇشۇنداق بىكارغا ئىشلىتىش بىر قانۇن بارمىتى؟ نېمە سەۋەبتىن كىچىك بالىلار ئىشلىگەن؟ يا ئۇ ۋاقىتتا ئۇ چوڭ كىچىك ھەممە ئادەم مەجبۇر ئادەم ئىشلەيدۇ. ئۇنى ئىشلىمەيمەن دەپ بانا چىقىرىدىغان ھېچكىمنىڭ ئۇنداق ھوقۇقىمۇ يوق، ھەددىمۇ ئەمەس. كوممۇنىزم بولغانلىقى ئۈچۈنمۇ؟ كوممۇنىست ماۋزېدۇڭنىڭ غالجىرلاشقان ۋاقتى. ئۇ ئىنسانپەرۋەرلىك، ئىنسانلىق دېگەن نۇقتا دېگەن نەزەر ئۇ خىيالىدىمۇ ھېچكىمنىڭ يوق. ئۇ ئاغرىپ قالامدۇ، بىزنىڭ ئۇنىڭ بىلەن ھېساب، ھەممە ئادەم چوقۇم ئىشلەش كېرەك. نۇرغۇن ئادەملەر شۇنداق ئىشلىمەي، ھېلىقىنداق ئۇ ياقتىن بۇ ياقتىن قىلغانلار ھەر خىل ئۇسۇللار بىلەن زەربىگە ئۇچراپ ئۆلۈپ كەتكەن ئادەم نۇرغۇن. دۆلەتكە چوقۇم بىكارلىق ئىشلەش كېرەك. يا ئۇنى بىر خىل بانالارنى تاپىدۇ-دە، سەن بۈگۈن ئىشقا چىقماپسەن دېمەيدۇ، بىر بانانى تېپىپ، ئاشۇندىن پۇتلا كاشان قىلىپ، مىڭبىڭ دېگەن بىر مۇناپىق بار ئۇ ۋاقىتتا. مىڭبىڭ دېگەننى سىلەر ئاڭلىغانمۇ، ئاڭلىمىغانمۇ؟ ھازىرمۇ بار. ماۋزېدۇڭنىڭكى ئوڭ قول چاپارمەنلىرى ئەمدى. قىزىل بەلگىنى تاقىۋېلىپ، ئۇلارنىڭ ھېچكىم توسۇيالمايدۇ. ھېچكىمنىڭ گېپىنىمۇ ئاڭلىمايدۇ، ھېچكىمنىڭ گېپىمۇ ئۆتمەيدۇ-دە. ئۇلار ھېلىقى، ئۇلار قانداق ئادەملەر دېسەڭلار، تازا كەمبەغەل، يالاڭتۆشنىڭ بالىلىرى بولغاندىكىن، ئۇ خۇدىنى ئۇقمايدۇ-دە، ئۇلار شۇ جۇڭگو كوممۇنىستىكنىڭ پارتىيىسىنىڭكى بىرىنچى بولۇپ پايدىلىنىپ كېتىپ، ئىشقا سېلىپ غەلىبە قىلغان ۋاسىتىسىنىڭ بىرسى ئاشۇ كەمبەغەللەرنىڭ بالا-چاقىلىرىدىن پايدىلىنىپ، ئاشۇنداق زور ۋەھشىي ئىشلارنى قىلالىدى ئۇلار. نېمىدىن قۇتۇلۇپ چىققاندىن كېيىن ئىشلەشتىن قانداق ھاياتقا باشلىدىڭىز؟ يەنى نېمە ئىشلارنى قىلدىڭىز؟ مەن ئەمدى ئۇ 20 ياشقا كىرگەندىكىن مەكتەپ يېشىم ئۆتەپ كەتتى. ئەمدى مەكتەپتە ئوقۇشۇم مۇمكىن ئەمەس. ھېچقانداق. شۇنداق بولغاندىكىن مەن بىرىنچى بولاپ مۇشۇ ئۆزىمىزنىڭكى ھويلىسىدىن چىققان، ئېسىمدىن چىقمايدۇ، لوبو. لوبو، مۇشۇ بەسەي، مۇشۇ كۆكتاتلارنى ھويلىمىزغا ئوبدان ئېلىپ، ئۆزۈم بەك ئىشچان بولغاندىكىن، ھويلىمىزغا تېرىپ، ئۇ كىچىككىنە يەردە بولسىمۇ، ياخشى ئىشلىسە يامان جىق ھوسۇل چىقىدىچۇ. ئاشۇ ھويلامدىكى كۆكتاتنى سېتىشتىن باشلىدىم. يازدا. قىش بولغاندا نېمە ئىش قىلدىم دېسە، خام شۈمۈشكىنى ئېلىپ، خەقتىن ئاشۇ بىر تاغا، بىر تاغا شۈمۈشكىنى ئېلىۋالىمىز. ئېلىپ ئۆيدە كېچىچە قورۇپ، كىنوخانىلارنىڭ ئالدىدا ئاشۇ قورۇپ شۈمۈشكىنى بىر ئىستاكاندىن شۇ ئىشنى ساتىدىغاننى قىلدىم، شۇ ئىشنى. ئاشۇ ئىشتىن باشلىدىم-دە ئاساسەن تىجارەتنى. ئۇ كىنوخانىلارنىڭ ئالدىدا ھېلىقى يامان ئۇ كىنولارنى، ئۇ ۋاقىت ھەممە ئادەم كىنوغا ئامراق. 5 تىيىندىن بېلەت ساتىتتى. شۇ 5 تىيىن پۇلى بار ئادەم كىرەلەيتتى ئۇ كىنوغا. شۇ 5 تىيىن پۇل يوق ئادەم كىنوغىمۇ كېلەلمەيتتى. ئەمدى ئاخشامدا شۇ سائەت 10، 11گىچە شۇ كىنوخانىنىڭ ئالدىدا بىز شۈمۈشكە ساتاتتۇق. يامان سوغۇق بولاتتى غۇلجا دېگەندىمۇ، ھازىرمۇ بولىدۇ. ئۆزىمىز ھېلىقى نامرات بولغاندىكىن پۇتىمىزدا ھېلىقى ئىسسىقراق ئاياغ يوق. مۇشۇ پۇتىمىز ئۈشۈپ، مۇشۇ توختىماي يەرگە ئۇرۇپ، مۇشۇ مېڭىپ، توكۇلداپ، شۈمۈشكىنىڭ ئەتراپىدا ئاشۇنداق سائەتلەپ ئاشۇنداق سوغۇقتا قالاتتۇق ئەمدىچۇ. ئانىڭدىن كېيىن ئۇ شۈمۈشكىچىلىك قىلدۇق. ئانىڭدىن كېيىن كاۋاپچىلىق قىلدىم. ئاشۇنداق ئۇششاق-چۈششەك، ئاشۇ نېمە ئۇدۇل كەلسە خىيالىمغا كەلگەننى قىلىپ باقتىم. كېيىن ئانىڭدىن كېيىن 83-يىلغا كەلگەندە، 82-يىلغا كەلگەندىمىدۇ، 83 كەلگەندە مۇشۇ ئىچكىرى كىرىدىغان، ئۇ شاڭخەيگە بېرىپتۇ، بۇ گاڭجۇغا بېرىپتۇ دېگەن گەپ چىقتى. ئاشۇنىڭ بىلەن 1000 كوي پۇلنى نەنى شۇ، ئاشۇنداق ھېلى ئۇششاق تىجارەتلەرنى قىلىپ 1000 كوي يىغىپتىم ئەمدىچۇ. 1000 كوي يىغىپ، شۇ 1000 كوي پۇل بىلەن مۇشۇ بىرىنچى بولاپ گۇاڭجۇغا كىرگەنمەن. 83-يىلى كىرمىگەن، شۇ 83-يىلى كىرىۋاتاتتى شۇ ۋاقىتتا. شۇ ۋاقىتتا بىزنىڭ ئاشۇ تېكەستىن ماڭغان ئادەم يېمەك ئىچمەك بىلەن 80 كوي پۇل خەجلەپ گۇاڭجۇغا بارالايتتى. 80 كوي پۇل بىلەن گۇاڭجۇغا بېرىۋالغان. 1000 كوي پۇلۇمنىڭ ھەم 920 كوي پۇل قالدى-دە. ئاشۇنداق. ئانىڭدىن كېيىن ئۇ قالغان پۇلغا ئەشەدە تۇرۇپ پوچتىخانىدىن مال سالدۇق. بىر نېمە سالدۇق ئاشۇ ۋاقىتلاردا. ياغلىق سالدۇق، رەخت سالدۇق. ئۇ ۋاقىتتا رەخت دېگەن شۇنداق ئەتىۋاتتى بۇ رەختچۇ. رەخت قانداق رەخت دېسە، ھېلىقى نېيلون رەختلەر باركەن شۇ ۋاقىتلاردا. شۇ رەخت سېلىپ پوچتىخانىدىن سالساق، ئۇ پوچتىخانىدا 15 كۈندە بارىدىكەن. 20 كۈن كېتەتتى. بىزنىڭ سالغان مېلىمىز ئاشۇ كېلىپ غۇلجىغا. ئۇ پوچتىخانىدىن ئاكام ئېلىپ، ئۇنى سېتىپ پۇل قىلىپ، پۇلنى ماڭا پوچتىخانىدىن ئەۋەتىشكە 20 كۈن كېتىدۇ ئەمدى. 500-600 كويلۇق مال سالغان بولساق، شۇ 700 كويلۇق مال سالغان بولساق، 400 كوي پايدا قىلاتتىكەن-دە، شۇنداق پايدا قىلاتتى. ئۇ بىزنىڭ چىقىمىز گاڭجۇ دېگەندە 100 كوي كېتىدىكەن بىر ئايدا. ئاشۇنداق قىلىپ داۋام قىلدۇق بىر نەچچە يىل. سىز ئۇ گاڭجۇلارغا كىرىپ، ئۇ ماللارنى ئېلىپ سودا باشلاش ئۈچۈن، مەكتەپتە ئوقۇمىغانتىڭىز، خىتايچىڭىز بارمىتى؟ قانداق گەپ قىلىشالامتىڭىز؟ تەرجىمانلار بارمىتى؟ قانداق قىلالىدىڭىز؟ ۋاللاھى، ما ھېچكىم سورىمىغان سوئالنى تەبىئىي ھالدا ھېلىقى خىتاينىڭ تەسىرىدىنمۇ، مەكتەپكە كەتمەي كوچىدا گەپ قىلىشىپ يۈرۈپ، ئاشۇ ئادەتتىكى خىتاي بىلەن گەپلىشەلەيدىغان گەپنى ئۆگىنىپ، قانداق ئۆگىنىۋالغىنىمنى ھازىر ئويلاپ باقسام ئۆزۈممۇ بىلمەيمەن. ئاشۇنداق قىلىپ گۇاڭجۇغا بېرىشنى ئۆگەندۇقما، بىر كېتىپ 6 ئايدا كەلدۇق. شۇنىڭ بىلەن ئىككىنچى قېتىم باردۇق. ئاشۇنداق داۋام قىلىپ 88-يىلغا كەلگەن ۋاقىتتا، 87، 88گە كەلگەن ۋاقىتتا، بۇ ئىش ھېلىقى كۈندىن كۈنگە يوغىناپ، كۈندىن كۈنگە يوغىناپ، شۇ ۋاقىتتا مۇشۇ شياڭگاڭدىن مال كىرگۈزىدىغان، بىزنىڭ مۇشۇ غۇلجىلىقلاردا 20-30 گۇرۇپپا بارتتى. گۇرۇپپا دەيمىز-دە ئەمدى. بىر گۇرۇپپانىڭ، مەن شۇ ۋاقىتتا تېكەستلىكلەرنىڭكى، پۈتۈن تېكەستلىكتىن كەلگەن كىچىك بالىلار ماڭا، مېنىڭ ئەزالىرىم ئەمدىچۇ. مېنىڭ ئەزالىرىم دەيمىز-دە. ئۇلارنىڭ ئېنىقى، ئۇ يېڭى كەلگەنلەر ھەم تىل بىلمەيدۇ، ھەم ئەكەلگەن پۇلى ئاز. ئۇ ئاز پۇل بىلەن بىر ئىشمۇ قىلالمايدۇ. ئاشۇنداق ۋاقىتتا بىز بۇ ئىشنى يوغىنىتىپ، شياڭگاڭ، ئاشۇ گۇاڭجۇدىكى خىتايلار بىلەن مۇنداق توختام تۈزۈشۈپ، شياڭگاڭدىن بىر ماشىنا، بىر ماشىنا مۇنداق مال كىرگۈزىدىغان ئەھۋال شۇ 87-يىلى شەكىللەندى. ئاشۇنداق گۇرۇپپىنىڭ بىرسى مېنىڭ تېكەسلىك گۇرۇپپا دېگەن، مەن بىر گۇرۇپپا قۇرغان شۇ ۋاقىتتا. ئاشۇ تېكەستىن كەلگەن 30، 35تەك بالا، مېنىڭ ئاكىلىرىممۇ بار. ئىش قىلىدىغان ئادەم بىز ئۈچىمىز ئىش قىلىمىز، قالغان 27 ئادەم ئاشۇ ياتاقتا ئۇخلاپ ياتىدۇ، ئىشنى بىز بۇ ئىش قانداق ئىش دېسە، ئەتكەس ئىش ئەمدى. كېچىسى قىلىدىغان ئىش ئەمدى بۇچۇ. شياڭگاڭدىن كۈندۈزى كىرگۈزىدۇ مالنى. شياڭگاڭدىنمۇ شېنجېن دېگەن شەھەرگە كىرگۈزىدۇ. شېنجېن دېگەننى ئاڭلىغانسىلەر ئەمدى. ئۇ شىنجىن دېگەن ھېلىقى چېگرا خەت بىلەن بارىدىغان، پاسپورت بىلەن بارىدىغان يەر. بىز ئەشەدە تۇرۇپ، شىنجىننىڭ تېشىغا، خىتايلار مالنى تېشىغا بىزگە بىر ماشىنا چىقىرىپ بېرىدۇ. مانا مۇشۇ ماشىنا دەيدۇ. ئۇ خىتايلار دېگەن بىر ئاشۇ گۇاڭجۇنىڭ بىر رەخت ساتىدىغان يېرى بار. ئەشەگە ئاپىرىپ بېرىمىز. ئارىلىقى 300 كىلومېتىر. بىز كېچىچە ئاشۇ ماشىنىنى سالامەت ئاشۇ دېگەن يېرىگە ئاپىرىپ بېرىپ، ئاشۇنىڭدىن 20 مىڭ كوي، 15 مىڭ كوي پايدا ئالىمىز ئەمدى. بۇ مالنى خىتايلار ئورۇنلاشتۇرۇپ، بىز يولدا ئاشۇ 300 كىلومېتىر يول، قانداق يول دېسە، ئۇ ۋاقىت ھېلىقى بازار باشقۇرۇش، باجخانا، ناھايىتى قاتتىق يوللارنى توساپ، ئۇ گۇاڭجۇلاردا ھېلىقى ئەتكەس مال، قەغىزى يوق، چەت ئەلدىن كىرگەن مالنى مۇسادىرە قىلىۋېتىدىغان قاتتىق ۋەزىيەتلەردى. خىتايلار ئۆزى قىلالماي، بىز ما ئۇيغۇرلار، ئەمدى بىزنى ئۇ ۋاقىت ھېلىقى ئاز سانلىق شوشۇ، مىنزۇ، جوگو دېگەن سىياسەت ئاقاتتى ۋاقتى شۇ. شۇ سىياسەت شۇ ۋاقىت ئاقاتتىكەن. بىز ئەمدى تۇتۇلۇپ قالساقمۇ، جەرىمانە تۆلەپ، مالنى قۇتۇلدۇرۇۋالالايتتۇق، مالنى مۇسادىرە قىلمايتتۇق. خىتايلار ئەكەلسە، تۇتۇلۇپ قالسا، پەقەت مۇسادىرە قىلىۋېتىدۇ. ئاشۇ يوچۇقتىن پايدىلىنىپ، 3 يىل ئانىڭدىن كېيىن ناھايىتى ئوبدان شۇ يۈكسەلگەن ۋاقىتلىرىمىز 88، 89، 90-يىللىرى مۇشۇ 3 يىل، بىزنىڭ مۇشۇ غۇلجىلىقلار، شەخسەن مەنمۇ شۇ ئىشنى قىلىپ، تىجارەتتە يۈكسەلگەن ئەمدى. گۇاڭجۇدا 90-يىلغىچە باشقىلار 90-يىلى قايتىپ كەلدى. باشقا مۇشۇ غۇلجىنىڭ ھېلىقى گۇرۇپپا تىجارەت قىلغانلار. مەن 91-يىلغىچە داۋام قىلدىم بۇ تىجارەتنى. 91-يىلدىن كېيىن بۇ غۇلجىدا بۇ چېگرا، سوۋېتنىڭ، قازاقىستاننىڭ چېگراسى ئېچىلدىغۇ. سەن بەلكى بۇنى بىلەمسەن، بىلمەمسەن. ئەمدى بۇ تىجارەت بىزنىڭ ھېلىقى غۇلجىدا، چېگرا، غۇلجىنىڭ ئۆزىدە ياخشى بولۇپ كەتتىچۇ. شۇنىڭ بىلەن ئۇ گۇاڭجۇدىكى ئىشمۇ ھېلىقى خىتايلار ھېلىقى زاۋۇتنى، تەيۋەندىن كىرىدىغان مالنى خىتايلار ئۆزى ئىشلەپ چىقىرىدىغان بولۇپ، ئۇ ئېھتىياج قالمىدى. بۇ چەت ئەلدىن كىرىدىغان ھېلىقى ئەتكەس رەختلەرگە ئېھتىياج قالمىدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ يەردىكى ئىشىمىز ئاخىرلىشىپ، 91-يىلى مەن شۇ ئۈرۈمچىگە قايتىپ كەلدىم. ئۈرۈمچىدە ۋاقىت تۇرۇۋاتاتتىم، بېرىپ كېلىپ. شۇنىڭ ئۈرۈمچىدە 92-يىلى توي قىلدىم مەن ھازىرقى ئايالىم بىلەن. 5-ئاينىڭكى 21-كۈنى. شۇنىڭ بىلەن توي قىلدۇق. ئۇ ۋاقىتتا ئەمدى نۇرغۇن قېرىنداشلارنىڭ ھەممىسى، غۇلجىدىكى قېرىنداشلار سوۋېت تىجارىتى بولۇپ كەتتى. مەن ئىككى ئاكام بىلەن ئۈرۈمچىدە ھېلىقى دوللارچىلىق قىلدۇق. 2 يىل داۋام قىلدۇق ئۇ ئىشنىچۇ. 91-يىلدىن 93-يىلغىچە. 93-يىلدىن كېيىن ئۇ دوللارنىڭ خەتىرى تېخىمۇ يۇقىرىلاپ، ئۇنىڭدىن كېيىن قازاقىستان سوۋېتنىڭ تىجارىتى ھېلىقى كۆرۈنەرلىك ھەممە ئادەم نەتىجە قازانغاندىن كېيىن، بىزمۇ شۇ سوۋېتكە چىققىمىز كېلىپ، 93-يىلنىڭ ئايىغى مەن مۇشۇ سوۋېتكە چىقتىم بىرىنچى قېتىم. شۇنىڭ بىلەن چىقسام، ئۇ ۋاقىتقىچە بۇ بىزنىڭ ھېلىقى گۇاڭجۇدا بىللە تىجارەت قىلغان دوستلىرىمىز بارتتىغۇ، غۇلجىلىق دوستلار. بۇ دوستلار ھېلىقى غۇلجىدا ئۇ ۋاقىتتا شىركەت ئېچىپ، رەسمىي قازاقىستاندىن تۆمۈر كىرگۈزىدىغان بۇلار ناھايىتى ھېلىقى يوغان ئىشقا تۇتۇش قىپتۇ بۇ دوستلىرىمىز. شۇنىڭ بىلەن دوستلىرىمىز شۇنىڭ بىلەن بارغاندىكىن، پۇلۇڭنى بىزگە قارت، مۇشۇ تۆمۈرچىلىك قىلىمىز دېدى. ھە، ماقۇل دېدىم. ئۇ تۆمۈرچىلىكنى 1 يىل، 1.5 يىل قىلدۇق ئۇ دوستلار بىلەن. كىرگەن مال يامان جىق. ئىنتايىن جىق. بىزگە كۆرسەتكەن پايدا شۇ ۋاقىتتا ناھايىتى جىق، 2 مىليون، ئاشۇ خىتاينىڭ پۇلىغا 2 مىليون پايدا قىلدى. بۇ ئاشۇ گۇاڭجۇدىن تارتىپ، بالا ۋاقتىمىزدا تارتىپ ئويناپ چوڭ بولغان دوستلىرىمىز ئەمدى. ئۇ ۋاقىتلاردىكى 2 مىليونمۇ بەك كۈچلۈك پۇل. پۇلنىڭ يامان كۈچى بار ئەمدى ھازىرقى شۇ، ئۇ 2 مىليون دېگەن ئادەم ھېلىقى ھەيران قالغۇدەك پايدا. ئەمدى ئۇ دوستلىرىمىز، ھېلىقى تىجارەتنى قىلىۋاتقان دوستلىرىمىز، ئۇ چېگرادا ئېلىم-بېرىم، مال كىرگۈزىدىغانلار، ئۇلار ئۇ ئىشنى قىلىدۇ. بىز ھېلىقى پۇلنى قوشقان بىلەن بىز ھېچقانداق رولىمىز يوقكەن-دە ئۇ ئىشتا. تېرە كىرگۈزدۇق دېدى، يەنە بىر نېمە كىرگۈزدۇق. ئاشۇنداق قىلىپ خۇلاسە 1.5 يىلدىن كېيىن ھېسابات قىلدۇق. 2 مىليون يوقلام بولۇپ بىزگە پايدا تەگمىدى. شەخسەن ماڭا شۇنداق، مېنىڭ بۇ دوستۇم بىلەن. ئىككى ئاكام بار مېنىڭچۇ. ھازىر ئۇلار تۈرمىگە كىرىپ كەتتىغۇ، ئەمدى ئۇ ئاكىلىرىمنى پۇلدار. دوللارچىلىقىنى مۇشۇلار بىلەن قىلغان مەن ئەمدى. ئۇ ۋاقىتنىڭ شارائىتى ھېلىقى پۇل پەجلىك بولۇپ كەتتى، سوۋېتنىڭ چېگراسى، بىز ئاشۇ گۇاڭجۇدا ھېلىقى ئەقلىمىز بىلەن ئەمەس، شۇ ۋاقىتتىكى شارائىت، شۇ ۋاقىتتىكى ئاشۇ ئوتتۇرىغا چىقىپ قالغان بىر شارائىتتىن پايدىلىنىپلا گۈلدە-گۇپپان قىلىپلا تاپقان پۇلچۇ بۇ. ئۇنىڭغا نە ئەقىل، نە پەم-پاراسەت. ئۇ پۇلى بار ئادەم، ھەر قانداق ئادەم بېرىپ بىر نېمىنى ئاپىرىپ ساتسىلا پايدا قىلىدىغان ئەھۋاللاردا تېپىپتىكەنمىز ئۇ پۇلنى. قازاقىستانغا چىقىپ مۇشۇنداق بولدى. شۇنىڭ بىلەنلا ئۇ ھېلىقى 1000 توننا پاختا كىرگۈزۈپ، دوللار ھېسابىغا 200 مىڭ، 250 مىڭ دوللار پايدا قىلدى ئۇنىڭدىن. بۇ 250 مىڭ دوللار پايدا قىلغاندىن كېيىن سودىگەر دېگەننىڭ بۇ كۆزى قارىغۇلام بولىدىغان گەپكەن. قانداق قارىغۇ؟ پايدىنى كۆرگەندىن كېيىن ئۇنىڭ خەتىرىنى پەقەتلا ئۇنتۇپ قالىدىغان گەپكەن. ئۇنتۇپ قېلىپلا تۆمۈر بار دېسە، تونۇمايدىغان بىر كوچىدا كېتىپ بارغان تۆمۈر بار دېسە، قېنى تۆمۈرۈڭ، مانا پۇل دەپ، تۆمۈرنى كۆرمەي پۇلنى كۆرسىتىدىغان ئىش چىقتى. ۋاي، پالانچى يەردە 1000 تېرەم بار دېسە، تېرىسىنى كۆرمەي تۇرۇپ، پۇلى، مانا بىزدە پۇل بار دەپ، ئۇنىڭغا پۇلنى كۆرسىتىدىغان. ھەقىقەتەن مۇشۇنداق بولدى بۇ يەردە. شۇنىڭ بىلەنلا بۇ بىزنىڭ ھېلىقى ئۆزىمىزنىڭكى تەلۋىلىكى، ھېلىقى ئۆپكىمىزنىڭ، سەبرىمىزنىڭ يوقلۇقى، ئاچكۆزلۈكىمىز. ئاناندىن كېيىن ئايىغىدا چوڭ بىزنى مەغلۇبىيەت بىلەن ئاخىرلاشتۇردى. ئۇ مەغلۇبىيەت ناھايىتى چوڭ بىر مەغلۇبىيەت بولدى. مەن ساڭا دېسەم، شۇ 94-يىلى 12-ئايدا قازاقىستانغا چىقىپ، ئەشەدىكى بىر قازاقلار بىلەن مېنىڭ ئاغىنىلىرىم ئارقىلىق بىر قازاق بىلەن تونۇشۇپ قالدۇق. بىز ھېلىقى پاختا ئېلىپ 250 مىڭ دوللار پايدا ئالدۇق ئەمەسمۇ؟ پاختا دېسىلەم ھېلىقى ئۇيقۇمىز كەلمەيدىغان بولۇپ قالدى. پاختا بىز ئۈچۈن شۇنداق بىر چىرايلىق، سۆيۈملۈك بىر نەرسە كۆرۈنۈپ كېتەتتى. بۇ ھېلىقى بۇيام كۆزىمىز قارىغۇ بولدى دېدۇققۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا بىز ھېلىقى توختا، بىز بۇ يەردە خاتالىشىۋاتىمىز، ئەمدى ئۆزىمىزنى تۇتۇۋالايلى دەيدىغاننىڭ ئورنىغا تېخىمۇ ھەددىمىزدىن ئېشىپ، تېخىمۇ ھېلىقى پاختا يوق يەرنى پاختا بار دەپ ئىزدەپ، ئاشۇنداق قىلىپ، ئايىغى ئايلىنىپ كەلگەندە شۇ ئاكام بىلەن بولاپ، ئىككى ئاكام مەن بولاپ 800 مىڭ دوللار زىيان تارتتۇق بىز. 800 مىڭ دوللار دېگەن 95-يىلقى پۇل. ھازىرقى ئەمدى، ھازىرقى بىر 5 مىليون دوللار بىلەن تەڭ دېسەك بولاۋېرىدۇ. 5 مىليون پۇلدىنمۇ قىممىتى بولۇشى كېرەك بۇ ۋاقىتتا مېنىڭچە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەغلۇبىيەتلەر، پۇلدىن ئايرىلدۇق. بىزنىڭ ھېلىقى پۇل بار چاغدىكى ھالىتىمىز بىردىنلا ئۆزگەردى. بىزگە شۇنداق تۇيۇلۇپ كەتتىمۇ، شەخسەن ماڭا شۇنداق تۇيۇلۇپ كەتتىمۇ ياكى ھەقىقەتەن شۇنداق، بۇ مېنىڭ تۇغقانلىرىم، ئەتراپىمدىكى دوستلىرىم ھەممىسى مەندىن قاچىدىغان بولدى. ئۇلارنىڭ قارىشى ھېلىقى ماڭا بىر مېھرىبانلىق ئەمەس، مەندە بىر نەپرەتلىنىش، مەندىن بىر ئۆزىنى قاچۇرىدىغان بىر تەبىئىي بىر ئەھۋال شەكىللىنىپ قالدى شۇ. ئۇ پۇل بار چاغدا ھېلىقى بىزگە ھېلىقى پايدا، مەنپەئەت ئۈچۈن قىلىدىكەن-دە بۇ ھەممە ئىنسان شۇ. ئۇ بىزدە ھېلىقى قولىمىزدىن پۇل ئايرىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ دوستلىرىمىزدىن تارتىپ ئەتراپىمىزدا قېرىنداشلار ھەممىسى تەتۈر قارىغاندىن كېيىن، بۇ ماڭا يامان ئېغىر كەلدى. بۇرۇندا بولۇپ باقمىغان-دە، بىز ھېلىقى 11 يىل قۇللۇق قىلغان ۋاقىتتا ھېچكىمدە پۇل يوقتى، بىز ئۇنداق تۇرمۇش يوق، ئۇ ۋاقىتتا ئۇنداق ئىشلارمۇ يوق، ھەممە شۇنداق قاتتىق ئىشلىگەن بىلەن مەجبۇرەن ئاخشىمى تازا ئوبدان ئۇخلايتتۇق شۇ. ما ئىش يۈز بەرگەندىن كېيىنلا ھېلىقى تەبىئىي ھالدىلا ناھايىتى روھىم چۈشۈپ كەتتى مېنىڭ. بىردىنلا ھېلىقى دوستلارنىڭ ھېلىقى يۈز ئۆرۈۋاتقاندەك. ئۇلار بەلكى مۇنداق ئويلىمىغاندۇ، ماڭا شۇنداق تۇيۇلدى ئەمما. بۇنىڭغا يېقىن، بۇنىڭغا ئاساسىم نېمە دېسەڭ، مېنىڭ يېقىن ئاشۇ ئاكىلىرىم ئاشۇ بىللە تىجارەت، ئۇلارنىڭ شۇنداق پۇللىرى جىق، زىيان تارتسام ئۇلار شۇنداق پۇل ئېھتىياجىم بولۇپ قېلىپ، بالام ئاغرىپ قېلىپ، قىزىم ئاغرىپ قېلىپ، دوختۇرخانىغا بارىدىغان پۇل يوق، 500 كوي پۇل سورىساق پۇل يوق دەپ بەرمىدى شۇ بىر قېتىم. 500 كوي بالامنى دوختۇرغا ئاپىرىدىغان پۇل. شۇنىڭ بىلەنلا ئاشۇ بىر بانا بولغان بولۇشى كېرەك. كۆتۈرەلمىدىم-دە، ئەمدى بۇ ھېلىقى ئازابنى ساڭا تەسۋىرلىگىلى بولمايدۇ. ھازىرمۇ ئاشۇنى ئۇنتۇيالمايۋاتىمەن. ئاشۇ بولغان ۋەقەلىكنى ھازىرمۇ. بۇرۇن بىز ئۇلار ئۈچۈن ئاشۇ گۇاڭجۇلاردا بۇرۇن تىجارەت قىلغان، بىزنىڭ نۇرغۇن، نۇرغۇن ئۇلارغا پايدىمىز يەتكەن، بىللە قىلغان، تەڭ قىلغان. ئەمدى بېشىمىزغا ئانداق بىر تەتۈرلۈك كەلگەن ۋاقىتتا، شۇنىڭ بىلەنلا ئانىڭدىن كېيىن مەن بىر يىراق يەرگە كېتىشنى خالاپ قالدىم. شۇنىڭ بىلەن شۇ 1998-يىلى تازا شۇ ئادىل ئۇچۇر سەنشادىن ئۆتتى دېگەن ئاشۇ جەمئىيەت كوچىدا گەپلەر قىلىۋاتقان بۇ تۇرغۇن ئالماس مەرھۇم تارىخچى دادىمىز بىلەن مەن شۇنداق ياخشى ئۆتەتتىم. مېنىڭ ئۆيۈم ھەم ئاشۇ ئۈرۈمچىنىڭ يەۋلۇ كىتابخانىنىڭ كەينىدە، ئۇ تۇرغۇن ئالماس مەرھۇمنىڭ ئۆيى ئازراق ماڭغاندىن كېيىن ياشلار باغچىسىنى ئۆتكەندىن كېيىن مىللىي شىپاخانىنىڭ يېنىدا ئۇلارنىڭ قوراسىچۇ. بۇ تۇرغۇن ئالماسقا بىرىنچى بولاپ مەسلىھەت سالدىم. تۇرغۇنكا، مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئەھۋال، ئەمدى مېنىڭ ئەھۋالىم مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە. مەن ھازىر مۇشۇ چەت ئەلگە چىقىشنى خالاۋاتىمەن. سىزنىڭچە مۇشۇ چەت ئەلگە چىقىشسام توغرا بولامدۇ، بولمامدۇ؟ بىرىنچى سىز ماڭا بىر مۇشۇ توغرىلىق مەسلىھەت بېرىڭ دېدىم. دېسەم، بالام تۇرۇپ، بىر ھەپتە ساقلاپ تۇر دېدى بۇ ئادەم. دەرھال جاۋاب بەرمىدى. بىر ھەپتە ساقلاپ تۇرۇپ، بۇ ئادەم بىر ھەپتىدىن كېيىن كەپتۇ، سەن چىقىشسەڭ بولىدىكەن دەپ شۇ قارارنى. سەۋەب دېسەم، بۇ يەرنىڭ ۋەزىيىتى بۇنىڭدىن كېيىن بۇنداق بولمايدۇ، بالام. سەن تېخى ياش، بالىلىرىڭ كىچىك. بەرىبىر سەن بۇ يەردە ئەمدى ھازىرقى ئەھۋالىڭمۇ، ئۆزۈڭمۇ بۇ يەردىكى ئەھۋالىڭدىن نارازى ئىكەنسەن. ئۇنداق بولغاندىكىن سەن ھازىرلام، ۋاقتىدىلام چەت ئەلگە چىقىپ، ئەشەدە بالىلىرىڭنى ئوقۇتۇپ، ئەشەدە ئۆزۈڭگە كەلگۈسىدە بىر ھايات قۇرۇپ، ئۆزۈڭگىمۇ ياخشى بىر ھايات، كەلگۈسىدە مىللەت ئۈچۈنمۇ ئاز بىر خىزمەت قىلساڭمۇ، سەن ئۈچۈن بۇ يېتەرلىك دەپ ماڭا شۇ جاۋاب بەردى. شۇنىڭ بىلەن بۇ تۇرغۇن ئاكام ئۇ مەسلىھەتنى بەرگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ كاناداغا چىقىپ كېتىدىغان ۋەسۋەسە كىردىغۇ. شۇنىڭ بىلەن ئىزدىنىشكە كىردۇق، قانداق قىلساق. يانچۇقتا پۇل يوق، ئەمما بىرسىنى ئاشۇ ئىزدەپ، ماڭا ئوخشاش ئۇ كانادا ھەۋەسكاردىن تۆت-بەشىمىز يىغىلدۇق، تېپىشتۇق ئەمدى. تۆت-بەشىمىز تېپىشىپ قالدۇق. ئۇ ۋاقىتتا مېنىڭ مۇشۇ ئۈرۈمچى نەنزىگودا بىر تويۇنخانام بارتى، ئالمۇتىغا مال چىقىرىدىغان. ئۇلار مېنىڭ ئەشەگە كېلەتتى، ئۇنىڭ بىلەن ئوتنى ئۇلار تۇتاشتۇردى، شۇنىڭ بىلەن مەسلىھەت قىلىپ، ئۇنى قىلىپ، بىر ئادەمنى بىر رەپقەت دېگەن بىر بالا بار مۇشۇ يەردە، تورونتودا كاميونچىلىق قىلىپ، ھازىر يوقاپ كەتتىغۇ. شۇ رەپقەت دېگەن بىرسى شۇنىڭغا مەسئۇل قىلىپ، بۇنىڭ ھېلىقى تىلىمۇ بار، سەۋىيەسىمۇ بار، مۇشۇ ۋىزا ئىشلىرىنى ھەل قىلالايدۇ دەپ، بىز ئاشۇنىڭغا قىلىپ، ئاشۇنىڭغا ئەمدى سەن مۇشۇ ۋىزا ئىشلىرىنى پۈتە دەپ، مۇشۇ غەيرەت ئاتۇش، مەن، بۇ شۇ، ئابىيان مەن سانىغان نەچچە ئادەملەر شۇنىڭ، ئۇنىڭغا باھانە دېيىشىپ، بىز 10 مىڭ دوللاردىن كېلىشىپ، مۇشۇ بىزنى كاناداغا ئەچىقىدىغان ئادەمگە 10 مىڭ دوللار بېرىمىز دەپ، شۇنىڭ بىلەن ئۇ رەپقەتكە ۋەدە بەردۇق. شۇ رەپقەت شۇنىڭ بىلەن بۇ كونسۇلدىن ئالاقىلىشىپ، كانادادىن بىر، كېيىن ئۇقساق، مۇشۇ كانادالىق بىر شياڭگاڭلىق بىر ئادۋوكاتكەن. ئاشۇنىڭ بىلەن ئالاقىلىشىپ، ئاشۇ بىزنى ھېلىقى ساياھەت شەكلىدە بىزگە شۇ 99-يىلى 5-ئايدا رەسمىي ۋىزىنى ئەپ بەردى. شۇنىڭغا 7-8، 6 ئايدەك ۋاقىت كەتتى شۇ. شۇنىڭ بىلەن بۇ ۋىزىنى ئېلىپ، شۇنىڭ بىلەن 1999-يىلى 7-ئاينىڭكى 15-، 14-كۈنى بېيجىڭگە كېلىپ، ئەمدى بېيجىڭدىن ئالتىمىز بۇ، ئالتە، بىر گۇرۇپپىدا ئالتە ئادەم بار. شۇ ئالتىمىز بېيجىڭگە كېلىپ، ئەمدى ئۇ ۋاقىتتا چېگرادا ھەممە، شۇ ۋاقىتلاردىمۇ بۇ ئۇيغۇرلار چېگرادىن چىققاندا ھەممىمىز قورقايدىغان بىر دەككە-دۈككە بار، بۇ خىتاي چېگرادا تۇتۇۋالارمۇ، پالانمۇ. قانداق بولسىمۇ سالامەت چېگرادىن ئۆتتۇق، كاناداغا كېلىۋالدۇق. ۋانكۇۋېرغا چۈشىدىكەنمىزغۇ، بىرىنچى بولۇپ. ئەمدى ۋانكۇۋېرمۇ ئاجايىپ ھېلىقى ئايروپورتلىرى چىرايلىق ئىكەن، بىز ھەم مۇشۇ يەردە تۇرىدىغان ئوخشايمىز دەپ قىلساق، ئۇ بىز تۇرىدىغان يەر ئەمەس. بىلمەيمىز-دە، بىز كانادا دېگەن دېسەك، يا تورونتوغا بارىمىز دېدى. ئۇ يەرگە 4 سائەت، 5 سائەت ئايروپىلان ئۇچىدىغان گەپ، ئۇ يەرگە كېچىدە كەلدۇق. ئۇ يەردە قوناپ تاڭ ئاتقاندا قارىساق، يا بىز بۇ كېلىدىغان يەر بۇ يەر ئەمەس، مونترېئال دېدى. ۋوي، بۇ نە بۇ، بۇ؟ بۇ كانادانىڭ قەيىرى دېسەك، مۇشۇنداق بىر، چۈنكى ئۇ يەردە بىز بىلەن كەلگەننىڭ بىرسىنىڭ بۇ يەردە دوستلىرى بارتتى. بىز ئاشۇلارنى پانا تارتىپ كېلىۋاتىمىزغۇ. تىل بىلمىگەندىكىن ئاشۇلارنى تارتىپ. شۇنىڭ بىلەن بۇ تورونتودىن ئاپتوبۇسقا چىقتۇق. ئاپتوبۇسقا چىقىپ بۇ يەرگە كەلدۇق. كەلسەك مۇشۇ بېرۇكام دېگەن بىر قاتناش، ئاپتوبۇس قاتناشلار، بۇ مونترېئالنىڭ ئۇ ۋاقىتتا بىر ۋەيران يېرى ئىكەندە، ھېلىقى يەر ئۇنداقمۇ بىر ۋەيران، ئەشەگە چۈشۈپ، بۇ قانداق يەر بولغىيدى؟ ھېلى ۋانكۇۋېر دېگەن خېلى چىرايلىق تۇراتتى، بۇ تورونتو دېگەن، بۇ قانداق بىر قاملاشمىغان يەرگە كېلىۋالغان ئوخشىدى دەپ روھىم چۈشۈپ كەتتى مېنىڭ ئاشۇ يەردە. گەپنىڭ خۇلاسىسى، كەلدۇق بۇ يەردە. كېلىپ شۇنىڭ بىلەن بۇ يەرگە كەلگەندىكىنلا بۇ يەردە ھېلىقى پۇلنىڭ چىڭلىقىنى، پۇلنىڭ ھېلىقى، بىرىنچى بولۇپ بىزگە پۇل لازىمغۇ ئۇكا. يانچۇقىمىزدا دوللار بار. شۇنىڭ بىلەن بۇ پۇلنى ھېلىقى كانادانىڭ پۇلىغا ئالماشتۇرىمىز دەپ چايناتاۋنغا باردىم مەن. چايناتاۋنغا بارساق، بۇ ھېلىقى خىتاي، بىز خىتايچە بىلىمىزغۇ، باشقا تىلنى بىلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن چايناتاۋنغا باردۇق. شۇنىڭ بىلەن چەنچىرى قىلىدىغان، پۇل تېگىشىدىغان يەرگە بارساق، ئىشىكنى ئېتىۋالىدىكەنغۇ تېشىدىنلا. بىز بېرىپ مۇنداق باسساق، ئىشىكنى بىزگە ئېچىپ بېرىدىكەن، كىرەمدىكەنمەن. كىرگەندىكىن ئۇ ھېلىقى ئۆزىنىڭ بانكىدەك ھېلىقى ئوق ئۆتمەيدىغان ئەينەكلەر توسۇۋېلىپ، ئاشۇ قەپەسنىڭ ئىچىدە ئۇ ئىچىدە تۇرۇپ، بىزنىڭ پۇلىمىزنى مۇنداق تۆشۈكتىن ئېلىپ، ئانىڭدىن كېيىن بىز كانادانىڭ پۇلىغا بېرىدىكەندە. ئاشۇنى كۆرۈپ بېشىم مېڭەم قېيىپ كەتتى. پۇلنىڭ قانداق تۇتىدىغانلىقىنى بىز ھېلىقى قازاقىستاندىكى سومسكى تۆمۈر تېرە بار دېسە، كۆرمەي تۇرۇپ پۇلنى كۆرسەتكەنلىرىمگە، ھە، پۇلنى بىز بىكارغا يوقاتماپتۇق. مانا بىز پۇلنى مانداق تۇتقان ۋاقىتتا تۇتقىن بولىدىغان نەرسىكەن بۇ. ھە، بىزنىڭ يوقاتقانلىقىمىز توغرا بوپتۇ، ھەق بوپتىكەن دەپ ئەشەدە تەسەللى تاپتىم. پۇلنى قانداق تۇتۇشنىڭكى نېمىسى بىرىنچى سوئال. ئاشۇ يەردىلا كەلدى ماڭا جۇمۇ. ئاشۇ ھېلىقى ئون نەچچە يىللىق تىجارەت، ھېلىقى جەريانلار، ھېلىقى پۇل، دوللار ئىچىلىك، ھېلىقى پۇلنى دۆڭكۆۋرۈكتە ساناشلىرىمىز، خەققە بېرىشلىرىمىز، بىر-بىرسىمىزگە ھۆججەت قىلماي، ئالە ما پۇلنى دەپ تۇرۇشىمىز مېڭەم قېيىپ كەتتى. مەن بىر ھەپتىگىچە ئۇخلالمىدىم. مۇنداقمۇ تەلۋىلىك بولامدۇ؟ بۇ پۇل دېگەن بىر دۈشمەنكەن-دە. پۇل دېگەننى ساقلاش ئۈچۈن بىر ئەقىل كېرەككەن. ئۇ تېپىش ئاسانكەن پۇل دېگەننى. ئەمما ئۇ پۇلنى ئىشلىتىپ، نورمال ساقلاش ئۈچۈن ئىلىم كېرەككەن. بىز ئۇيغۇرلار شۇ ۋەتەننىڭ ھەممە يېرىدە شۇ ئىلىم بىزدە بولمىغاچقا، پۇلنى ھەقىقەتەن بۇ پۇلدىن ئايرىلىپتۇق. نۇرغۇنلىرىمىز، نۇرغۇنلىرى جېنىدىن ئايرىلدى. گەپنىڭ خۇلاسىسى ئەمدى، ئاشۇنىڭ بىلەن بېشىمىزدىن ئۆتكەن ھېلىقى 11 يىللىق مەجبۇرىي ئەمگەك بولغاندىكىن، مەن ئەمگەككە ناھايىتى ھېلىقى چىداملىقكەنمەن. ھازىرمۇ داۋام قىلىۋاتىمەن. بالىلىرىم ئۇ يەردىكەنمىتى، مەن شۇنىڭ بىلەن بىر ئىش، كۈنلۈكىمىز 50 كوي، 60 كوي پۇل تاپىمىز. بەزى كۈنى بار ئۇ پۇل، بەزى كۈنىمۇ يوق. ئاشۇنداق قىلىپ تىلىمىزنى چىشلەپ يۈرۈپ، ئاشۇ بىرنى ئىككى قىلىمەن، ئۈچ قىلىمەن دەپ، 4 يىلدىن كېيىن بالىلىرىمنى ئېلىپ، ئىككى، ئۈچ بالامنى ئېلىپ، ئايالىم كەلدى. 2003-يىلى. ئايالىم كەلگۈچە بىرىنچى بولاپ مەن ئاشۇ كانادا، مۇشۇ مونترېئالدا ئۆي سېتىۋالغان ئادەممەن. ئۆزۈمنىڭ ئۆيىگە باشلايمەن بالىلىرىمنى. بىزنىڭ ۋەتەندە بىز ئىجارە دېگەننى ئېسىمىزدىمۇ يوق، ئۇنداق خىيالىمىز. ئىجارە ئۇنداق ئولتۇراش دېگەننى بىر خىيالىمىزغا كىرمەپتىكەن. مەيەگە كەلسەك ھەممە ئادەم ئىجارە ئولتۇرىدىكەن-دە، شۇنىڭ بىر ئۆي ئالمىساق بولمايدىكەن دەپ ئۆيدىن بىرنى سېتىۋېلىپ، ئاناندىن كېيىن شۇ ئۆي بىلەن ئاشۇ ئۆينىڭ پۇلىنى يەڭگىللىتىمەن. ئابايام مەن ساڭا دېگەن ھېلىقى رېمونتچىلىقنى ئاشۇ ئۆينى سېتىۋېلىپ، ئانا مەجبۇرىي ئۆزۈم ئۆگەندىم. مەن ئۆزۈم ئاشۇ كاناداغا كەلگەن ۋاقتىمدا 5000 دوللار يانچۇقۇمدا بارتتى. شۇ بار يوق 5000 دوللار پۇل بارتتى. شۇنىڭ بىلەن مەن 3 يىل ئىشلەپتىمەن. 3 يىل ئىشلەپ بۇ پۇلنى 20 مىڭ كويغا ئاپاردىم. كانادا دوللىرىغا. نېمە ئىش ئىشلىدىڭىز 3 يىل؟ مەن ھېلىقى بىرىنچى بولاپ بىزنىڭ قىلغان ئىشىمىز نېمە ئىش قىلدۇق دېسەم، بىزدە ھېلىقى تىل بولمىغاندىن كېيىن يەتتىنچى ئايدا كەپتۇق. تازا مۇشۇ باھار، يازنىڭ كۈنى كەپتۇق. ئۇ ۋاقىت نېمە ئىش باركەن؟ دېھقانچىلىقتا سەي كۆكتات يىغىدىغان ئىش باركەن. تەرخىمەك يىغىدىغان ئىش دەپ شۇ ۋاقىتتا داڭقى چىقىپ كەتكەن بىزنىڭ ۋەتەننىڭ ھەممىسىگە بىز ئۇنى دەپ، تەرخىمەك 2 سائەتتە بارىدىغان يەر ئاپتوبۇستا ئەتىگەندە مېتروغا 6دا كېلىمىز، 6دا بىزنى ئاپىرىدۇ. تەرخىمەك تېرىدىغان يەرگە چىقىپ، ھەپتە تۆت كۈن ئۇ ئىشنى قىلدۇق. قىلساق 40 كوي، 45 كوي، 40 كوي پۇل بېرىدىكەندە، ئۇ 40 كوي پۇلمۇ ھېلىقى كۆزىمىزگە ئوت كۆرۈنۈپ، ئىشلەپ تاپقاچقىمۇ يا جاپا تارتقاچقىمۇ، ئۇ بىر ئاز پۇلكەن، لېكىن ئۇ كۆزىمىزگە ئوت كۆرۈنۈپ، ئاشۇ 40 كوينى پۇلنى بەرگەندىن كېيىن شۇنداق رازى قايتىپ كېلىمىز-دە، ھېلىقى يەردە ئېتىزلىقتىن. توپان، يامغۇر يېغىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇنداق ئىشلەپ، ئۇ 2 ئاي ئىشلىگەندىن كېيىن دېھقانچىلىق تۈگەپ كېتىدىكەن-دە، ئەمما 9-ئايدا بۇ يەر سوغۇق بولۇپ كېتىدىكەن ئەمەسمۇ؟ ئەمدى قانداق قىلامىز دەپ بېشىم قېتىپ تۇرساق، ھېلىقى رېكلاما قىلىدىغان، پۈتۈن مۇشۇ شىركەتلەرنىڭكى، ماگىزىنلارنىڭكى ئېلان تارقىتىش بىلەن بىر يىل ئۆتتى. بىر يىلنى ئۆتكەزدۇق ئەمدى. بەك قىيىن ئىشكەن بۇ. يامغۇر ياغسىمۇ قىلىدىغان ئىشكەن. ئەمدى مەن چىدىدىم. ئەمدى شۇ چىداپ يۈرۈپ، بىر يىلدىن كېيىن، ئانىڭدىن كېيىن تۈركلەر بىلەن گەپلىشىپ، بىر پىلاستىك زاۋۇت چىقتى. ئۇنىڭدا 2 يىل ئىشلەپتىمەن. مانا مۇشۇ 2 يىل ئىشلىگەن جەريانىمدا ئۇ ۋاقىتقىچە ئۆي ئالىدىغان خىيال كىرىپ قالدى ماڭا. ئاشۇ پىلاستىك زاۋۇتتا ئىشلەۋاتقان ۋاقتىلا، 2001-يىلى بۇ. ئىشلەۋاتقاندا 2002-يىلكەن مۇشۇ، 2002-يىل ئاشۇ پىلاستىك. شۇنىڭ بىلەنلا ئايالىمغا تېلېفون قىلىپ، ئۆيەم بارتتىغۇ، ئۈرۈمچىدە بىر ئۆيەم بارتتى مېنىڭ، يېڭى ئاشۇ كىتابخانىنىڭ يېنىدىكى ئۆيەم بارتتى. بۇ ئۆينى ئۆز ۋاقتىدا 50 مىڭ دوللارغا ساتمىغانتىم، مۇشۇ يەرگە كېلىدىغان ۋاقىتتا. شۇنى ئىنىمغا تېلېفون قىلىپ، ئىنىم، ئۇ ئۆي ساڭا قالسۇن، ماڭا ئاشۇ ئۆيگە ئۆزۈڭنىڭ خالىغان بويىچە بىر ئازراق پۇل چىقىرىپ بەر. مەن مەيەردە ئۆي ئالىدىغان بولۇپ قالدىم دېسەم، شۇ ئىنىم 20 مىڭ دوللار چىقىرىپ بەردى، ئامېرىكان دوللار. بۇ 20 مىڭ دوللار شۇ ۋاقىتتا 28 مىڭ كوي مەيەرنىڭ پۇلى بولدى. ئۆزەمنىڭ يىغقان 20 مىڭ كوي پۇل، يەنە ئاشۇنداق قىلىپ يۈرۈپ 50 مىڭ كوي توشتۇرۇپ بۇ پۇلنى. ئاشۇ 50 مىڭ كوي قىلىپ بانكىغا بېرىپ، ھېلىقى ئۆينى، مېنىڭ ئاشۇ پىلاستىك زاۋۇتتا ئىشلەۋاتقىنىم ئەسقېتىپ قالدى. ئەگەر ئەشۇ يەردە ئىشلىمىگەن بولسام، ئۇ بانكا بىر يەردە ھېلىقى چەك ئىشلىمىگەن بولسام، ماڭا بانكا پۇل بەرمەيدىكەنغۇ. ئاشۇ ئىشىم، ئاللانىڭ ئاشۇ دېگەن ئېيتقىنىم باركەن، ئەشۇ يەردە جاپا تارتقان، ئاشۇ پىلاستىك زاۋۇتتا بىر يىل بولغان شۇ ۋاقىت، بىر يېرىم يىلدىكى بولغان. بانكىغا بارسام، سېنىڭ بۇ تاپاۋىتىڭ يامان ئازكەن، بۇنىڭغا ساڭا پۇل بېرەلمەيمىز دەپ تۇرۇۋالدى-دە بۇ. 160 مىڭ دوللارلىق ئۆي. 50 مىڭ، 110 مىڭ كوي قەرز ئالماقچىمەن. ساڭا يەنە بىر ئادەم گارانتىيە قىلىش كېرەك. قانداق قىلىپ، ئۇ ۋاقىت ھەممىمىزنىڭ ھالى خاراب، ھېچكىم مۇنداق چەككە ئىشلەيدىغان ئادەم يوق. ھەممىسى رېكلاما، پېكلاما، نەق پۇلغا يەمداپ ئىشلەيدىغان. ئۇنداق ئادەملەر بانكا گەپلەشمەيدىكەن. مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئايمەمەت ئاكام مەرھۇم، شۇ ۋاقىتتا قورۇقى باركەن، مۇشۇ يەردە شۇ. بۇ ئايمەمەت ئاكام بىلەن بۇرۇندىن تونۇش بىز ئەمدى. بۇ ئاكامغا ئۇ ئەھۋالىمنى ئېيتتىم. توختاپ تۇرۇڭ ئۇكام، مەن كېلىمەن دەپ، بىر كۈنى ئاشۇ يېزىدىن كەلدى. بانكىغا باردۇق. بۇ ئادەمنىڭ يېزا قورۇسى، قورۇقى بولغاندىكىن، فارم. بۇ ئادەمگە ئىشىنىدىكەن-دە، بۇ ئادەم 10 مىڭ، بۇ ئادەم گارانتىيەلىككە قوبۇل قىلدى. قىلىپ، مەن 50 مىڭ كوينى نەق تۆلەپ، 2002-يىلى 7-ئايلاردىن 8-يىلى سېتىۋالدىم بۇ. تەجرىبىسىزلىكتىن بىز ھەممە ئادەمنى يىغىپ، توپلانتى مەسلىھەت قىلىمىز دەپ، ھەممە ئادەمنى يىغىۋېلىپ ئىشنى قىلالماپتۇق. ئۇنداق بولمايدىكەن ئىشچۇ. ئۇ فىداكار دېگەن يا شۇ 100 ئادەمنىڭ ئىچىدىن بەش ئادەم، ئالتە ئادەم چىقىپ، شۇ قارارنى ئېلىپ، شۇ ئىشنى قىلىدىكەن. قالغان ئىش قىلىپ، نەتىجە چىققاندا باشقىلارغا دەيدىغان ئىشكەن. بىز ئۇنى ئىش قىلماي تۇرۇپ، ھەممىمىز تەڭ قىلىمىز دېگەن تەشۋىقاتنى بالدۇر قىلىپ، مەغلۇپ بولۇپ كەتتۇق. مونترېئالدا سىزنىڭچە تەخمىنەن قانچىلىك ئادەم بار ئۇيغۇرلاردىن؟ ئەڭ ئاز دېگەندە 1000 ئۇيغۇر بار. 20 يىل بولدى بالام، بۇ يەرگە كېلىپ تۇغۇلغانلار، خوتۇن ئېلىپ تۇغۇلغانلارنىڭ تۆتتىن بەشتىن بالىسى بولۇپ كەتتى. ئۇ بالىلار ھازىر 20 ياش، 18 ياشقا كىرىپ بولدى. مۇشۇ يەردە تۇغۇلغانلار، مۇشۇ يەرگە كېلىپ، بىز كەلگەندىن كېيىن كېلىپ، توي قىلىپ قىلغانلار، تۇغۇلۇپ توي قىلغانلار بار-دە ئەمدى. 24 يىل بولسا، نۇرغۇنلىرى 20 ياش، 25 ياش توي قىلدى دېگەن گەپ. ئەمدى ئوتتۇرا ئاسىيالىقلار بىلەن بىزنىڭ ۋەتەنلىكلەرنى ھېسابلىساق، شۇ 1000 سانغا 1000 ئۇيغۇر چىقىدۇ مېنىڭچە. مۇشۇ ھازىر سىز دېگەن تۆت-بەشتىن بالىسى بولۇپ كەتتى دېگەن ئۇيغۇر بالىلارنىڭكى ئىككىنچى ئەۋلاد بولدى ئەمدى. مۇشۇ ئومۇمىي نېمىدە ئۇيغۇر، بۇ كانادا ئەمدى سىڭىشىپ كېتىدىغان بىر دۆلەتكەن. خوش. مەسىلەن، ئۇيغۇر تىلىنى، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى سىزچە ساقلاپ مېڭىۋاتامدۇ، قانچىلىك يىمىرىلىپ كېتىپ بارىدۇ سىزچە؟ بۇنىڭغا بۇيان مەن ساڭا دېدىم. بۇنىڭغا ھېلىقى ئاتا-ئانىلار تەۋقىلار دەپ بىۋاسىتە مۇناسىۋەتلىك ئانا بىلەن دادا ئىكەن. بۇنىڭغا ھەسسە قوشىدىغان شۇ ئانا، دادا شۇنىڭغا سەۋەب قىلىپ، پىداكارلىق قىلالىغانلار ساقلاپ كېلىۋاتىدۇ. كۆپ ساندىكىلەر كارى بولماي ئىش بىلەنلا قويغاندىن كېيىن ئۇلار زاتەن ئۆزىنىڭ تىلىنىمۇ گەپ قىلالمايدىغان، 80% بىزنىڭ مۇشۇ يەردە ئۆسۈۋاتقان بالىلار ئۆزىنىڭ تىلىنى گەپ قىلالمايدۇ ئاساسەن. مەسىلەن، ھازىر مۇشۇ ئابىيام سەن باردىڭ مەسچىتكە، مۇشۇ مەسچىتكە يۈزلەنگەن بەختىيار، ئابىيام بەختىيار شەمشىن دېگەن ئاكىمىز، ئۇ بىر نەچچە يىل مەكتەپ ئاچقان ئۇيغۇر بالىلىرىنى ئوقۇتىدىغان. ئاشۇنىڭ كەينىدە، ئاشۇنىڭغا ئەگىشىپ، مۇشۇ ئۇيغۇر تىلىنى ئۆگىتىش، ئۇيغۇر مەدەنىيىتىنى ئۆگىتىش، ئۇيغۇرنىڭ بالىلىرىنى بىر يەرگە يىغىش، مۇشۇ ئارقىلىق داۋام قىلىۋاتقان يىللاردىن بۇيان بۇلار ئەمدى ئاساسەن ئۇيغۇر تىلىنى، ئۆزىنىڭ كىملىكىنى ساقلاپ مېڭىۋاتىدۇ ھازىرچە. ئەمما كۆپچىلىك بۇنىڭغا ھەم يېتىشەلمەيۋاتىدۇ، ھەم سەل قاراۋاتىدۇ. بۇنىڭدا بىز ناھايىتى جىق زىيان تارتىۋاتىمىز. ئاشۇ ھازىر ساقلاپ قالدى دېگىنىڭىزدە، ئاتا-ئانىلارنىڭ رولى، مەسىلەن، تاللىماسلىقىدىكى سەۋەب ياكى ئاتا-ئانىلارنىڭ ياكى بالىلارنىڭ بۇ يەردە بۇ تىل ئىشلىمەيدۇ، بالىلار نېمە قىلمايمىز دەپ مۇنداق تاشلىۋېتەمدىغاندۇ؟ مۇنداق گەپكە، ساڭا ئىنچىكىرەك چۈشەندۈرسەم، بۇنى مانا دۇنيانىڭ ھەممە يېرىدىكى قېرىنداشلارمۇ ئاڭلاپ قالسۇن. بىز ئەمدى بۇ كانادا دېگەن يەرگە بىرىنچى قېتىم كۆچمەن بولۇپ كەلگەن. بۇ كانادا دېگەن دۆلەتنى بىز ئاڭلايمىز، بىلمەيمىز. بۇ يەرگە كەلگەندىن كېيىنلا بۇ يەردە بىر تۇرمۇش بېسىمىلا غاپپىدە ئوتتۇرىغا، ئالدىمىزغىلا تۇرمۇش بېسىمى چىقىدىكەنچۇ. تۇرمۇش بېسىمى چىققاندىن كېيىن بىز ئىشلىمىسەك بولمايدىكەن. مەجبۇرىي ھالدا. بىز ئىشلىگەندىن كېيىن شۇ بالىلار مەكتەپكە كىرىدىغان گەپكەن. مۇشۇ ھەلەكچىلىكتە بىز ھېلىقى ئىش بىلەن بولۇپ كېتىپ، نۇرغۇن بېسىم، ئاشۇ ئۆينىڭ بېسىمىنى سەۋەبلىكى نۇرغۇن ئاتا-ئانىلار بالىلىرىغا ھېلىقى پەقەت يېتىشەلمىگەندەك، سەل قارىغاندەكلا قېلىپ قالىدىكەن، ئارىلىقتا 5 يىل، 10 يىل ئۆتەپ كېتىپ قالىدىكەن. شۇ سەۋەبتىن ناھايىتى چاققانلىق قىلغانلار، شەخسەن مەن بۇنىڭغا چاققانلىق قىلغان. كەلگەندىن تارتىپ بالىلىرىمنى مەسچىتكە ئاپىرىپ، ئۆيدە مەجبۇرىي ئۇيغۇرچە گەپ قىلىپ، تاماق يېگەن ۋاقىت ئەتىگەن ئاخشىمى ئاشۇ ناھايىتى قاپىقىمنى ناھايىتى قاتتىق پوزىتسىيەدە ئاشۇنداق چىڭ تۇتقاچقا، مېنىڭ بالىلىرىم ئۇيغۇرچىنى گەپ قىلالايدىغان بولۇپ، ھازىر شۇنچىلىك ھالەتتە تۇرۇۋاتىدۇ. ھەممە ئادەم شۇنداق قىلدىمۇ دېسە، ئۇنداق قىلمىدى. نۇرغۇنلىرى ئانىڭ بالىلىرى 12 ياشقا، 13 ياشقا كىرىپ كەتكەندىن كېيىن، ئۇ بالىلار ئۇنىڭغا ئۆگەتمەك تەسكەن. ئۇ ۋاقىتتا ئۇ بالىلار گەپ ئاڭلىمايدىكەن. ئۇ كىچىكىدىن بولمىغان نەرسە، 13 ياشقا كىرگەندە ئۇنىڭغا يامان جىق كۈچ كېتىدىغان گەپكەن. قىلغانلارمۇ بولۇشى كېرەك ئاز. جىقلىرى بۇنىڭغا ئۆز مەيلىگە قويۇۋەتكەن. ماۋۇ ئەمدى مۇشۇنى قاچىلايدىغان، ما ئارچىنى قاچىلايدىغان. كۆردۈڭلارمۇ؟ شۇ ئارچىنى مۇشۇنىڭ بىلەن قىرقىپ تۇرمىساق بۇ بولمايدۇ. يەنە بىر ھەرىمىز بۇ بەر يوغان. بۇ ياغاچ. مېنى شەخسەن تازا ئاغزىۋەتتى، ھۆرمەتلىك دوستلار. مانا مۇشۇ ھەرە. مانا بۇلار يوغان ياغاچلارنى كېسىۋېتىمەن. ئۇنىڭدىكى يەنە قىلىدىغان ئىشىمنى، ئاساسىي ئىشىمنى كۆرمىدىڭلار سىلەر. ئاساسىي ئىشىم، مۇشۇنىڭدا سايمانلىرىم بار مېنىڭ. مۇ ئۆزەمنىڭ ئۆيىنىڭ شۇ توك يوللىرى، تۇرۇبا يوللىرى بۇزۇلغان يەرنى مانا مۇشۇ نەرسىلەردە ياسايمەن. ياساپ بولغاندىن كېيىن مانا سىر ماۋۇ. بۇ تاختايلارنى، بالكوننىڭ تاختايلىرىنى سىرلايمەن. ئانىڭدىن كېيىن ما ئۆي. ما نېمە دېسەڭچۇ، ئۇكام؟ ما ھېلىقى تاملار بۇزۇلۇپ كەتسە، جۇبروكلىقى زىيدە بولۇپ كەتكەن يەرنى نېمە قىلىدىغان ھېلىقى لاي ئەمدى بۇچۇ. مۇشۇنىڭ قۇرغاندا قۇم قەغەزنى سۈركەپ. ئۇيغۇرچە گەج دەمدۇق. ھە، گەج، گەج. ئانىڭدىن كېيىن ما يوغان تۇڭدا سىر. چۈنكى مېنىڭ يەنە بىر ئۆيەم بارچۇ، يەنە بىر ئاپارتمان، ئالتە ئائىلىلىك ئولتۇرىدىغان. داۋاملىق بۇزۇلۇپ تۇرىدۇ. مەن ئاشۇنىڭ ئۆزىنىڭ ئوبورىنى، بۇزۇلغان يەرلىرىنى، توك يوللىرىنى، بولۇپمۇ سىرنى جىق ئىشلىتىمەن مەن. سىرچى بولۇپ كەتتىم ئاساسەن. ھە، بۇ ھۈنەرلەرنى سىز مۇشۇ كاناداغا كېلىپ ئۆگەندىڭىزمۇ؟ بۇ رېمونتچىلىق، سىرچىلىق دېگەن قولىڭىزدىن كېلەمتى؟ ھەرگىز كەلمەيتتى. مەن ئۇ ۋەتەندە دېھقانچىلىقنى قىلاتتىم، ئېتىزلىقنىڭ ئىشىنى. بۇ يەرگە كەلگەندە بۇ سىرچىلىق، بۇ توكچىلىق، تۇرۇبا ئىشلىرى دېگەننى ھەرگىز بىلمەيتتىم. يېڭى كەلگەندە ئۆي بولغاندىن كېيىن ئۇنى باشقىلارنى چاقىرساق، يامان جىق ئىش ھەق قالىدىكەن ئۇلارچۇ. ئۇلارغا بېرىدىغان پۇل بىزدە بولمىغاندىكىن، مەجبۇرىي ھالدا ئۆزۈم ئاستا-ئاستا ئۆگىنىپ، ھازىر رەسمىي ھېلىقى سىرچىلىقتا بىرىنچى سىرچى. ئەمدى قالغان رېمونتچىلىقتا توك يوللىرى، تۇرۇبا، تام دېگەندە ئۇنى بىرىنچى دېمىسەممۇ، ئىككىنچى دەرىجىلىك قىلالايمەن. ئۆزۈم تەبىئىي ھالدا ئۆگەندىم، مەجبۇرىي ئۆگەندىم. ئىش ھاياتىڭىزدىن قىسقا بىر سۆزلەپ بەرسىڭىز، نېمە ئىشلارنى قىلىپ باقتىڭىز مۇشۇ كاناداغا كەلگەندىن بۇيان؟ مەن ھېلىقى يېڭى كەلگەندە مېنىڭ ھېلىقى تىلىم بولمىغاندىكىن، بىز بۇ يەرگە كەلگەندە تىل بىلمەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىز پەقەتلا گاچ ئىكەنمىزدە. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە قىلىدىكەنمىز دېسە، شۇ بىزگە ھېلىقى تىل كەتمەيدىغان ئىش بولۇشى كېرەككەن. بىرىنچى بولاپ قىلغان ئىشىم بىر يىل مۇشۇ كوچا، مەھەللىلەرگە، مۇشۇ مەھەللە-مەھەللىلەرگە ھېلىقى گېزىت تارقاتتىم. ماگىزىنلارنىڭ، شىركەتلەرنىڭ ھېلىقى رېكلامىسى بارغۇ، ھېلىقى تەشۋىقات رېكلام. بىر يىل مەن شۇ ئىشنى، ئۇنىڭغا تىل كەتمەيدىكەن، شۇ بىرسى مېنى باشلاپ ماڭىدۇ بىر تىل بىلىدىغان. ئاشۇ بۇنىڭ شۇ دېگەن يەرگە ئاپىرىپ، شۇ سومكىنى ئېسىۋېلىپ، بىردىن بىر يىل شۇ ئىشنى قىلدىم. ئىككىنچى يىلغا كەلگەن ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن بىر زاۋۇتتا ئىشلەپتىمەن. ھېلىقى پىلاستىنكا مۇنداق قولۋاق ياسايدىغان زاۋۇتكەن ئۇ. ھېلىقى كۆللەردىچۇ، ئۆزىگە ئىككى ئادەم ئولتۇرۇپ، ئۈچ ئادەم مۇنداق قىلىدىغان. ئۇ يەردە بىر ئىككى يىل ئىشلەپتىمەن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تۈركتىن بىر، تۈركلەرنىڭ ھېلىقى پاركىن، ماشىنا قويىدىغان بىر پاركىننى تاپتۇق. شۇ پاركىندا شۇنى باشقىلارنىڭ تونۇشتۇرۇشى، ئۇ يەردە 10 يىل ئىشلەپتىم ئۇ پاركىندا. ئۇ پاركىن ھېلىقى ئىگىسى تۈرك، كىراغا ئېلىۋالغىنى تۈركچۇ. پاركىن دېگىنىڭىز ماشىنا يۇيۇش يېرىمۇ، ماشىنا ماشىنا قويىدىغان شەھەر مەركىزى. شەھەر مەركىزىدە ئالىي مەكتەپ خىزمەتكە كەلگەنلەر ماشىنىسىنى قويۇپ قويىدۇ، ئەتىگەندە كېلىپ، ئىشتىن چۈشكەندە ئەكېتىدۇ، شۇ يەردە شۇ ماشىنىسىنى ساقلايمىز. ماشىنا توختىتىش مەيدانى. ماشىنا توختىتىش مەيدانى. ئۇ ئەڭ ئۇزۇن ئىشلىگەن يېرىڭىز. 10 يىل ئىشلىگەن يېرىم مېنىڭ. ئىش ھەققىم ئىنتايىن تۆۋەنتى. مېنىڭ ھېلىقى تىلىم، كەسپىم بولمىغاندىكىن، چارىسىزلىكتىن شۇ ئاز ئىش ھەققىگىمۇ ئۆزۈم ماقۇل بولۇپ، مۇشۇ يەرگە كۆنۈۋالغۇچە ئاشۇنداق ئەمما ھەرگىزمۇ پۇشمان قىلىپ باقمىدىم. سىز قانچە ياشتا كەلدىڭىز بۇ يەرگە؟ مەن ھازىر شۇ 62گە كىرگەن بولسام، 62، 24نى ئېلىۋەتسەك قانچە؟ 38 ياشتا كەپتىمەن-دە. سىزگە بۇ يەرگە كەلگەن ۋاقىتتىكى ئەڭ چوڭ قىيىنچىلىقىڭىز نېمە، نېمىلەر قىيىنچىلىق بولدى؟ بىرىنچى قىيىنچىلىقىم تىل. ئەگەر تىل بىلگەن بولساق، بۇنداق قىينالمايتتۇق. ياخشىراق ئىش قىلىدىغان، ياخشىراق پۇل يۈرىدىغان يەردە ئىشلىيەلەيدىكەنمىز. بۇ بولدى. ئىككىنچى قىيىنچىلىقىم، بىز ئەمدى ۋەتەندىن پەقەتلا پۇلسىز كەلگەندىكىن ئىقتىسادىي ئەھۋالىمىز شۇنداق ناچار. سىرچىلىق، تۇرۇبىچىلىق، ئۆي سىرلاشنى مۇشۇنداق مەجبۇرىيەت بولغان ۋاقتىدا ئادەم ئۆزلۈكىدىن ئۆگىنىدىغان گەپكەن بۇ كەسىپلەر. بىر مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئىز دېگەن شېئىرى مانا. بۇ مەرھۇمنىڭ شېئىرىنى ئەمدى بىز ئەۋلادلارغا ئۇنتۇپ قالماسلىق ئۈچۈن ئۆزىمىزنىڭكى شائىرنىڭكى داڭلىق شېئىرىنى مۇشۇ يەردە ھېلىقى كۆپەيتىپ چىقىرىپ، مۇشۇ رامكىغا ئېلىۋالدۇق ئەمدى. بۇنى ئەمدى ئاتا-ئانىلار مۇشۇنىڭغا ئوخشاش شەكىلدە بالىلارغا تەربىيەلەپ، ئۆگىتىپ، مۇشۇنداق داڭلىق شائىرلىرىمىزنىڭ، داڭلىق تارىخچىلارنىڭ، تۇرغۇن ئالماسنىڭ كىتابىمۇ بار، مەن ئەكەلگەن مۇشۇ يەردە. شۇنىڭغا ئوخشاش كىتابلارنى ئۇلارغا ئاڭلاتمىساق، ئۇلار نەدىن بىلىدۇ؟ نۇرغۇن قېرىنداشلىرىمىز بەلكىم بۇنى ئاڭلىتىۋاتقان بولۇشى كېرەك. ئەمما مەن ھەممە 100% ئاڭلىتىۋاتىدۇ دەپ قارىمايمەن. شۇنىڭ بىلەن بۇ ئۆزىمىزنىڭ بالىلىرىنىڭ كىملىكى شەكىللىنىدىغان گەپكەن. ھېچنېمە دېمەي، مەن كاناداغا كېلىۋالدىم، مەن ئوبدان يەرگە كېلىۋالدىم دەپ ئۆتەۋەرسەك، شۇ زاتەن ھازىر نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭكى بالىلىرى ئۆزىمىزنىڭ تىلىنى گەپ قىلالمايدىغان رېئاللىقنى كۆرۈۋاتىمىز. ھە، بۇرۇن مانىڭغا چىملىقتا، مانىڭدەك مۇشۇ جاڭگالدەك مۇشۇ بۇلۇڭ ئادەم كىرگىلى بولمايدىغان مۇشۇنداق. مەن بۇنى ئۆزۈم تېگىنى شۇ تۈزلەپ يۈرۈپ، تېگىگە شېغىل قويۇپ، ئانىڭدىن كېيىن بۇ يەردە بېرىپ ئولتۇرىدىغان قىلىپ، مۇشۇ يەردە مۇشۇنچىلىك بىر، ماۋۇ باراڭ ئەمدى ئۈجۈم، رەسمىي بولىدىغان بولدى، كۆرگەنسىز ئۈجۈم بار. ئەمما ئۈجۈم قوشنىمىزنىڭ، ما باراڭ بىزنىڭكى. مۇنداق قىزىق ئىش بار. بۇ قوشنىلارمۇ غۇلجىلىقمۇ يا؟ بۇ قوشنىلىرىمىز غۇلجىدىن، قەشقەردىن بۇرۇن لىبانغا كېتىپتىكەن، لىبانلىق قوشنىلىرىمىز. ما بىزنىڭ ئايالىم مۇشۇ دەرەخنى بەك ياخشى كۆرىدىغان، مۇشۇ ئۆينى ئالغان ۋاقىتتا بۇنىڭ ھەممە ئەتراپى مۇشۇنداق دەرەخلىككەن دەپ ئالغانتۇق. مېنىڭدىن تەۋسىيە بولسۇن، بۇنداق جىق دەرەخلىك ئۆينى ھەرگىز ئالماڭلار. بەك جاپا مۇشەققەتكەن، بۇنى قىرقىپ، ئەخىر يېتىشەلمەي، مانا بۇلتۇر مانا بىر يىل بولدى. مانا ئوتتۇرىدىلا كېسىپلا مۇنداق چۈشۈرۈۋەتتىم. يەرلەرگە بىزنىڭ ۋەتەنلەردە ھەر خىل سەي-كۆكتاتلارنى ھويلىلاردا مېۋىلىك دەرەخلەرنى تىكەتتى. بۇ يەردە بۇ ھويلىدا ئۆزۈمنى كۆردۈم. نېمە دەپ مېۋىلىك دەرەخ ياكى سەي-كۆكتاتلار ئۆسمەيدۇ؟ ھە، بۇنىڭ سەۋەبى مانا بۇ ئالدىڭدىكى، كەينىڭدىكى يوغان دەرەخ. ئىككىنچىدىن، مۇشۇ ئارچىنىڭكى مۇشۇ يۇلتۇزلىرى ئاغامچىدەك ئاشۇ يەرگە بارساڭ، ئاتساڭ، بۇ دەرەخنىڭ يۇلتۇزلىرى قاپلاپ كەتكەنكەن. بۇ يۇلتۇزى بولغان يەرگە بىر نەرسىنى قىلماق بولمايدۇ ئەمدى. بۇ دەرەخنى ئۆرۈۋېتىش كېرەك، بۇ يۇلتۇزلارنى ئۆرۈپ چىقىرىۋەتكەن ۋاقىتتا، سەن دېگەن ئىشنى قىل. ئۇنداق بولغاندىكىن، يۇلتۇزنى بىز چىقىرالمىغاندىن كېيىن بۇ يەرگە ھېچنېمە بولمايدىكەن. باشقا نەرسە قىلغىلى بولمايدىكەن. ئەركىن ئاكا، بۇ مونترېئالنىڭكى بىزنىڭ ۋەتەندە ئەمدى ئۇيغۇرلار ئاساسەن دېگۈدەك يېزا ھاياتىدا مېۋىلىك باغلار نېمە قىلاتتى. ئەمدى مونترېئالنىڭ بۇ پەقەت ما دەرەخ بىر ئامىل. ئەمدى ھاۋاسى نېمىسى جەھەتتە بۇ يەردە بىر ئومۇمىي ما دېھقانلىرى مىشەنىڭكى سەي-كۆكتات ياكى مېۋە-چېۋە چىقىرالامدۇ؟ قانداق مېۋىلەر يېتىشىدۇ بۇ يەردە، قايسىلار يېتىشمەيدۇ؟ ھە، ياخشى. ئەمدى ما شەھەرنىڭ ئىچىدە بىز تۇرۇۋاتقان بۇ شەھەر مەركىزى. ئۇنداق بولغاندىكىن بۇ شەھەرنىڭ ئاساسەن ئومۇمى مۇشۇنىڭغا ئوخشاش. ئەمما ما شەھەرنىڭ سىرتىغا ما 10 يىللارغا يېڭى سېلىۋاتقان، يېڭى ئېچىلغان يەرلەرگە سالغانلارنىڭ بىزنىڭ ئۇيغۇرلاردىمۇ بار، يېڭى ئۆيلەرگە باغ قىلىۋاتىدۇ ھازىر. مېۋىلىك، مەسىلەن، ئالما، نەشپۈت، ئۆرۈك دېگەندەك ئاشۇنداق مېۋىلەرنى تىكىۋاتىدۇ. ھەم بۇ كۆبەكنىڭ ئاساسىيلىق دېھقانچىلىق مەھسۇلاتى نېمە چىقىدۇ دېسە، بىرىنچى ئالمىسى داڭلىق بۇ يەرنىڭ. ئالما. ئىككىنچىدىن مۇشۇ ياڭيۇسى ئىككىنچى. ئەڭ داڭلىق كانادانىڭ داڭلىق ياڭيۇ چىقىدىغان كېبېك. ئانىڭدىن كېيىن ھېلىقى نېمە چىقىدۇ بۇ يەردە؟ سەۋزە، پىياز، كاپۇسكا قاتارلىق مۇشۇنىڭغا ئوخشاش قۇلۇپنەك چىقىدۇ ئەمدى مېۋىلەرنىڭ ئىچىدە. قۇلۇپنەك چىقىدۇ. شۇ جىق نەرسە چىقمايدۇ ئەمدى، شۇنچىلىك نەرسە چىقىدۇ. بۇ يەردە 6 ئاي قىش بولىدۇ ئەمەسمۇ بۇ يەردە. باشتا غۇلجىغا كۆچمەن بولۇپ چىققانلار. بۇلارنى بىز تارانچى دەيمىز. بۇ تارانچىلار شۇ ئۇيغۇرلارنىڭ ئەڭ دەسلەپتىن مۇشۇ ئەتكەن چاينى ئىچىپ ئادەتلەنگەن خەلق. شۇ. بۇ تارانچى دېگەن غۇلجىغا يەرلىك ئۇيغۇرلار بولامدۇ ياكى كۆچۈپ كەلگەن ئۇيغۇرلار بولامدۇ؟ بۇلار ئەمدى ما باشقا ئۇيغۇرلاردىن بۇرۇن كەلگەنلەر. ۋاقتى ئۇزۇن بولغاندىكىن بۇلارنى تارانچى، تارانچى دېگەن گەپ بۇغداي تېرىيدىغانلارنى، ئىشچىلارنى موڭغۇللار شۇ تارانچى دەيدىكەندە. موڭغۇل قويغان ئىسىمكەن بۇ. سىزنىڭچە بۇ ئەتكەن چاي دېگەن بۇ تاماق قازاقلاردىن بىزگە سىڭىپ كىرگەن بولۇشى مۇمكىنما؟ مەن شۇنداق دەپ قارايمەن. شەخسەن مەن مۇشۇ قازاقلارنىڭكى، ئەمدى بۇلار قازاق خەلقى مۇشۇ چاينى جىق ئىچىدىغۇ، نان بىلەن ئاساسىي تاماق ھاياتى ئاز ئۇلارنىڭ. شۇ مۇشۇ ئەتكەن چاي بىلەن سۈت بىلەن ئەپلىشىپ ئاشلاردىن ئۇيغۇرلار ئۆگەنگەن دەپ شەخسەن مەن شۇنداق دەپ قارايمەن. ئۇكام، ئەمدى ھازىر ئەمدى مۇشۇ نۇرغۇن دوستلىرىمىز بىلەن، نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىلەن پىكرىمىز بىر يەردىن چىقمايۋاتىدۇ. بۇنىڭ مانداق بىر قانچە سەۋەبلىرى باركەن. بۇنىڭكى ئەڭ ئاساسلىق سەۋەبى ھازىر ئەمدى مۇشۇ نۇرغۇن ئۇيغۇرلار ۋەتەن بىلەن ئالاقە قىلالماقلىق، ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن باردى-كەلدىسى يوق. ئۇنداق بولغاندىكىن ھەممە ئادەمنىڭ تەبىئىي ھالدا ئىچى سىقىلىقلىق. ئەمدى بۇنداق بولغاندىكىن ئەمدى نۇرغۇن ئالدىنقى سەپتىكى ۋەتەن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان نۇرغۇن دوستلىرىمىز بار. بۇلار كىچىك بولسۇن، ئاز، كېچە-كۈندۈز بىر سەۋەب قىلىپ، پىداكارلىق قىلىپ مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. ئا دوستلىرىمىز بولسا ھېچ ئىش قىلالماقلىق. ئەمما ئۆزىنىڭ ھېچ ئىش قىلالمايۋاتقانلىقىغا تەن بەرمەي، ئۇلار ئەمدى ھېلىقى ياكى ئاشۇنىڭ مەنمەنلىكى ئېشىپ كېتىگلىك، كىبىرلىكى ئېشىپ كېتىگلىك، ئۆزىنىڭ ھېلىقى ھېچنېمە قىلالمايۋاتقانلىقىنى قوبۇل قىلماي، جاھىللىق قىلىپ، ئۆزىگە تەن بەرمەي، ئاناندىن كېيىن بۇ ئىش قىلىۋاتقانلارغا باشقا بىر شەكىللەردە دۈشمەنلىك يولىنى ئىزدەيدىكەن ئەمدى. ھەر خىل شەكىلدە. ئۇنى ياخشى كۆرمەسلىك، ئۇنىڭ يامان گېپىنى قىلىش، ئۇنىڭ يامان گېپىنى قىلىدىغان باشقا بىر ئۆزىگە ئوخشاش ئادەمنى تېپىش، ئۇلار بىلەن گۇرۇپپىۋازلىق بولۇپ، ئۇلارمۇ ئۆزى ئالدىغا بىر ئىش قىلىۋاتقاندەك، ئۆزى ئالدىغا ئۇلارمۇ مىللەت ئۈچۈن، ئۆزىنىڭ خەلقى ئۈچۈن بىر ئىش قىلىۋاتقاندەك بىر سەھنىنى سۈنئىي يارىتىشقا تىرىشىدىكەن ئەمدى ئۇلار. بۇنىڭدىچۇ ماندا بىر ئەڭ چوڭ بىر ئامىل، چوقۇم ئۇيغۇرلارنىڭ ئىچىدە خىتاينىڭ ئۈچۈن، كوممۇنىستلار ئۈچۈن خىزمەت قىلىدىغان ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى، ئەڭ يۇقىرى تاكتىكىدا خىزمەت قىلىۋاتقان ئادەمنىڭ بارلىقى ئېنىق. ئۇ دۈشمەن دېگەن جىم تۇرمايدۇ. ئەلۋەتتە، ئۇ خىزمەت قىلغان تەقدىردىمۇ ئومۇميۈزلۈك خەلق، ئاللا بەرگەن بىر ئەقىل بولغان، ئۆزى تەپەككۇر قىلىپ، ئۆزىنىڭ ئائىلىسى ئۈچۈن، ئۆزىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ دۇنيادا ياشاش ئۈچۈن توغرا بىر يولنى تاللاش كېرەكتى. ئەپسۇس، ئۇنىڭغا مەنمەنلىكى، ئۆزىنىڭ كىبىرلىكى ئېشىپ كېتىپ، شۇنىڭغا دۈشمەنلىك يولىنى ئىزدەيدىغانغا ئاشۇنى بىر ۋاسىتە قىلغىلىق مېنىڭچە. بۇ ئىنسان دۇنياغا بىر قېتىم كېلىمىزچۇ، ئۇكا. ھەممە ئادەم بىر قېتىم مۇشۇ بۈگۈن ئۆتەپ كەتكەن كۈنىمىز ئەتە كەلمەيدۇ. ئەتە نېمىنىڭ ئىشىنى قىلىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. بۇ ھايات ئاشۇنداق ھايات. ئۇنداق بولغاندىكىن قولىمىزدىن كەلسە، نېمە ئىش قىلىشىمىزدىن قەتئىينەزەر، ئۆزىمىزگە پايدىلىق، ئائىلىمىزگە پايدىلىق ئىنسانلىقنى ئۆگىنىشىمىز كېرەك. ئىنسانلىقنى ئۇيغۇرلار ئاساسەن بىلمەيدىكەن ئەمدى. بىلمەيدىكەنمىز. بۇ ئىنسانلىق دېگەننىڭ ئىچىگە ھەممە نېمە كىرىدىكەن بۇ ئىنسانلىقنىڭغا. ئاللانى تونۇشمۇ، باشقىلارغا ياردەم قىلىشمۇ، ئەخلاقلىق، مەسئۇلىيەتچانلىق، پۈتۈن مۇشۇ ئىنسانلىقنى بىلگەن ۋاقتىدا بىز چوقۇم بىر ياخشى بىر مۇھىت، باشقىلارغا پايدىلىق شەكىلدە ياشايدىكەنمىز. ئۆزىمىزدە ئىنسانلىق بولمىغاندىكىن، بىز باشقىلارغا نەپرەت، باشقىلارغا شۇ يامانلىق قىلىشلا كېلىدىكەن قولىمىزدىن. بۇ ئىنسانلىق دېگەن بەك مۇھىم بىر جۈملىكەن، ئەمما مۇشۇ جۈملىنىڭ ئىچىدە ھەممە نەرسە بار. ئىبادەتمۇ بار، ئاللانى تونۇشمۇ بار، ئەخلاقمۇ بار. پۈتۈن ئۆزىڭىزنىڭ مۇشۇ دۇنيادا ياشاپ، قالدۇرىدىغان تارىخىي ئىزلىرىڭىزمۇ بار شۇنىڭ ئىچىدە. دە ئەمدى. مەن مۇشۇ ئىنسانلىقنى ئۆگىنىشكە ئىنتايىن تىرىشىۋاتىمەن. ئۆزۈمنىڭ كۈچىگە يارىشا. بىرىنچى ناھايىتى ئاللادىن قورقىمەن. باشقىلارغا تۆھمەت قىلىشتىن، زۇلۇم قىلىشتىن، يالغانچىلىق قىلىشتىن ئىنتايىن ئۆزۈمنى دىققەت قىلىمەن. مۇشۇنداق بولغان ۋاقىتتا ئومۇميۈزلۈك ئەمەس، بىر 30%، 20% خەلقىمىز مۇشۇنداق بىر مەسئۇلىيەتچانلىق بىلەن ئۆزىنىڭ ئىنسانلىقىنى تىكلىيەلىسە، مېنىڭچە بۇ ھايات ئۆزىگىمۇ گۈزەل بولىدۇ. بۇ ئىنسانلىقنى ئۆگەنگەن ئادەمنىڭ ھاياتىمۇ مەنىلىك ئۆتىدىكەن. مېنىڭ بۇ روھىي كۈچۈم نەدىن كېلىۋاتىدۇ؟ 62 ياشقا كىردىم، 24 يىل بولدى، يەتتە كۈن ئىشلەۋاتىمەن. مېنىڭ يېشىمدا نۇرغۇن ئادەم ئىشلىيەلمەيۋاتىدۇ، ئۆزىنىڭ ئۆيىدە بىر راھەتسىز بولۇپ، كارىۋاتتا يېتىپ ئاغرىپ قېلىۋاتىدۇ. ماڭا بۇ روھىي ئوزۇقنى ئاللادىن كېلىۋاتىدۇ. ئىنسان دېگەنچۇ، بۇ ھېلىقى سەمىمىي بولغان ۋاقىتتا ئىنتايىن ئادەمنىڭ ھاياتى مەنىلىك ئۆتىدىكەن. مەن مۇشۇ تىراك ھەيدەش 8 يىللىق جەريانىدا، بۇرۇنقى ھېلىقى ئەقلىمنى سېلىشتۇرغان، ھازىر نومۇس قىلىمەن، نۇرغۇن نەرسىلەرنى ئۆگىنىپ كەتتىم. ئاللانىڭ ياراتقان كائىنات، ئاللانىڭ ياراتقان بۇ كائىناتتىكى مۆجىزىلەر، يېمەكلىك، ئۆسۈملۈك، ھەر خىل ھايۋان، بۇ كائىناتتىكى، مۇشۇ ئاللانىڭ ئىنسانلارغا بويسۇندۇرۇپ بەرگەن مەنپەئەت ئۈچۈن بويسۇندۇرۇپ بەرگەن ھەممە نەرسىنى كۆرۈپ، بۇنى تەپەككۇر قىلىش، بۇ ئەڭ چوڭ ئىبادەت بۇ. نۇرغۇن ئادەملەر مۇشۇنى تەپەككۇر قىلىۋاتامدۇ؟ قىزىققانچىلىق قىلىۋاتىدۇ. داۋانىڭ ئالدىدا مېڭىۋاتقان دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئادەملەر نېمە ئۈچۈن بۇنچىلا ئېغىر تۆھمەت قىلىۋاتىدۇ دېسەڭ، بىزگە ئاشۇ ھەقسىزلىك ئۇچرىغان ۋاقتىمىزدا ئەتراپىمىزدىكى، كەينىمىزدە تۆت ئادەم چىقىپ، سەن ھەقسىزلىق قىلىۋاتىسەن دەپ نەق مەيداندا جاۋاب بېرىدىغان ئادەمنىڭ يوقلۇقىدىن بولۇۋاتىدۇ. مۇشۇ پىداكارلىق قىلىۋاتقان، مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن، سىياسىي نېمە بولسۇن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلار ھەددىدىن زىيادە بەدەل تۆلەۋاتىدۇ. بۇنىڭ مۇكاپاتىنى چوقۇم بىزنى ياراتقان ئاللا بېرىدۇ. يىللاردىن بېرى بىز ئەمدى ۋەتەن مىللەت ئۈچۈن ئاز بولسىمۇ قولىمىزدىن كېلىدىغان بىر سەۋەبلەرنى قىلىپ، خىتايغا قارشى نۇرغۇن پائالىيەت، كۈرەشلەرنى قىلىۋاتىمىز، ھازىرمۇ داۋاملىشىۋاتىدۇ. بۇ بىزنىڭكى ھېلىقى پىكىر ئىختىلاپىمىز سەۋەبلىك ھەر قېتىم پائالىيەت بولغاندا، نۇرغۇن ھېلىقى چۈشەنمەسلىكلەر، بىر-بىرسى بىلەن گەپ تالىشىش، مەنمەنلىكنىڭ سەۋەبىدىن بىزنىڭ مۇشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان بالىلار، بىزنىڭ ئۇيغۇر داۋاسىغا، ئۇيغۇر پائالىيەتلىرىگە كۆپچىلىككە كەلمەيدىغان بولدى. مەن بۇنىڭ سەۋەبىنى ناھايىتى نۇرغۇن كۆزەتتىم. ئۆزۈمنىڭ بالىلىرىدىن كۆزەتسەم، دادا، سىلەر بىر ئىش قىلىمىز دەيدىكەنسىلەر، بىر يەرگە بارساڭلار گەپ تالىشىپ، بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدىكەن. خىتايغا قارشى مۇشۇنداق ھەرىكەت قىلالامسىلەر؟ بۇنداق ھەرىكەت قىلغاندا قىلمىساڭلار بولمامدۇ؟ بىز سىلەردەك قىلمايمىز، بىز باشقا ئىش قىلىمىز دەپ بالىلىرىم ماڭا شۇ جاۋابنى بەردى. مەن شۇنىڭدىن كېيىن، بىز ھېلىقى ۋەتەن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىمىز دەپ، بىز ئەۋلادلىرىمىزنى ئۆزىمىزدىن يىراقلاشتۇرىدىغان مۇشۇنداق بىر ئەپسۇس، مۇشۇنداق بىر ئىشنى ئوتتۇرىغا چىقىرىشقا سەۋەب بوپتۇق. بولۇپمۇ مۇشۇ ئاتا-ئانىلار، پىكىر ئىختىلاپىمىز ئوخشىمايدىغانلار، مۇشۇنىڭ سەۋەبىدىن ئەۋلادلىرىمىز ھازىر ئۇيغۇر داۋاسى ئۈچۈن ھەسسە قوشىدىغان يەردىن ئەمەس، پائالىيەت قىلىدىغان يەرگە كېلىشتىن ھەقىقەتەن قاچىدىغان بىر نەتىجە بار ئوتتۇرىدا. بۇنى ئىقرار قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا كىم سەۋەبچى؟ بىز ئۆزىمىز سەۋەبچى. شۇنىڭ ئۈچۈن، ھۆرمەتلىك دوستلار، بۇ ۋەتەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش، گەرچە بىز سەمىمىي بولغان بولساق، قىلىۋاتقان ئىشىمىز ناھايىتى ئاددىي بولسىمۇ، بىر ئىختىلاپ چىقارمىغان بولساق، قانچە ياخشى بولاتتى. مونترېئالغا شەخسەن مېنىڭ كەلگىنىمگە 24 يىل بولدى. بىز كەلگەن ۋاقىتتا بىر ساناقلىق ئون نەچچە ئۇيغۇر دوستلىرىمىز باركەن. شۇنىڭدا بىز كەلگەندىن كېيىن، بۇ بىز ئۆزىمىزدە تەبىئىي ھالدا خىتايغا قارشى بىر پائالىيەت قىلىدىغان ھەممىمىزدە بىر تۇيغۇ ئوتتۇرىغا چىقىپ، بىز كېلىپ 2 ئايدىن كېيىن خىتايغا قارشى، مۇشۇ مونترېئالدىن 60 دانە ئادەمنى ئاپتوبۇسقا بېسىپ، خىتاي كونسۇلىغا بىرىنچى قېتىم كاناداغا شۇ 99-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى خىتاينىڭ چوڭ بايرىمىدا نامايىش قىلغان. شۇنىڭدىن تارتىپ ئۆزىمىزگە لايىق ھازىرغىچە ئۇيغۇر جامائىتى كۆپەيدى، كۈندىن-كۈنگە كۆپەيدى. شۇنىڭغا ئەگىشىپ نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدۇق. مۇشۇ خىتايغا قارشى ئۆزىمىزنىڭ جامائەت ئىچىدە جامائەت پائالىيىتى، جامائەتنىڭ بىرلىكى، ئەۋلادلىرىمىزنى قانداق تەربىيەلەش، قانداق قىلغان ۋاقىتتا بۇ كانادا ئۆزى ئۆزىمىزنىڭ كىملىكىنى ساقلاپ قېلىش توغرۇلۇق نۇرغۇن خىزمەتلەر قىلىندى. بۇنىڭمۇ ئۆزىگە لايىق نەتىجىسى بولدى ھەر ھالدا. ئەمما بۇنىڭغا يەنىلا بىز ئويلىغان نىشانغا تېخى يېتەلمىدۇق. ھازىرمۇ مۇشۇ ئۇيغۇر مەكتىپىدە بالىلىرىنى ھەم ئۇيغۇرچە تىل، دىنىي دەرس، ھەر خىل ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ئۆگىتىشكە ئاكتىپ ھەسسە قوشۇپ بالىلىرىنى تەربىيەلىتىۋاتقان ئاتا-ئانىلار ھەم بار. بۇنىڭغا سۇس قاراپ، ئۆزىنىڭ ھېلى تۇرمۇش ھەلەكچىلىكىدە ئاددىي قاراپ، بۇنىڭغا كۆڭۈل بۆلمەي، كۆپچىلىك بالىلىرىمىزنىڭكى مۇشۇ يەردە ئۇيغۇرچە گەپ قىلالمايدىغان ھالەتمۇ شەكىللەندى. ئەمدى بىز بۇ يەردە راستنى راست، بارنى بار دېيىشىمىز كېرەك، بىر نەرسىنى كۆپەيتمەسلىكىمىز كېرەك. ئەڭ ياخشىسى بىزنىڭ ئەگەر شۇ غايەمىز، ئۆزىمىزنىڭ كىملىكىنى ساقلاپ قېلىش ھەقىقىي غايىمىز بولسا، ئۆزىمىزنىڭ تىلىنى ساقلاپ قېلىش ھەممىدىن مۇھىم. بۇ خىتايغا قارشى ئۇرۇشتىنمۇ مۇھىم نەرسە. ئۆزىمىزنىڭ تىلىنى بىلمىسەك، ئەتىگۈن شۇ كانادالىق، مەن فرانسۇز، مەن ئىنگلىز دېگەن نەتىجە چىقىشقا ھازىردىن تارتىپ باشلىدى، قېرىنداشلار. بۇنىڭغا چوقۇم، چوقۇم بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلار بۇنىڭغا كۆڭۈل بۆلمىسەڭلار، ئۆزۈڭلارنىڭكى بۇ دۇنيادا ھەر قانچە پادىشاھ بولاپ كەتسەڭلارمۇ نۆل، مەنىۋى ئوزۇقتىن ئايرىلغان بولىدىكەنسىلەر. بىزنىڭ دۈشمىنىمىز خىتاينىڭ ئەڭ گۈللەنگەن دەۋرلىرى ئاخىرلاشتى مېنىڭچە. دۇنيامۇ بۇنى بىلىپ يەتتى. شۇنداق بولغاندىن كېيىن چوقۇم، ئەمما بىزنىڭكى بۇ ۋەتەن داۋاسى، مىللەت داۋاسىنى قىلماي تاشلاپ قويساق بولمايدۇ. چوقۇم بۇنىڭغا بىز ھېلىقى سەۋەب قىلىشىمىز كېرەك. ئۇ سەۋەب بىزدىن، نەتىجە ئاللادىن. ھېچقانداق ئىش قىلماي، دۇنيا ئۇ قىلىپ بېرىدۇ، بۇ قىلىپ بېرىدۇ دەپ قۇرۇق خىيال قىلساق، ئۇ ھېچنېمىگە ئەسقاتمايدۇ. بىزنىڭ چوقۇم خىتاينى بۈگۈن ئۆرۈۋېتىپ، ئەتە دەۋلەت قۇرىدىغان ئۇنداق بىر كۈچىمىز يوق. لېكىن بىز بۇ ئۈمىدۋار بولۇشىمىز كېرەك. بۇ ئۈمىدنى يوقاتقان ۋاقتىمىزدا بىز ھالاك بولىمىز. بۇ خىتاي چوقۇم مەغلۇپ بولىدۇ. بۇ مۇقەررەر. بۇنىڭ مەغلۇپ بولۇشىدىكى سەۋەب ھەقسىز يەرگە قوينىڭ قوزىسىدەك شۇنداق يۇۋاش بىر ئۇيغۇر خەلق قىلىۋاتقان بىر زۇلۇمنى ئاللا بۇنى راۋامۇ كۆرمەيدۇ. ئاللا بۇنىڭدىن چوقۇم ھېساب سورايدۇ. ئەمما بۇنىڭغا چوقۇم بىز سەۋەب قىلىشىمىز كېرەك.